أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب ما جاء أن الأعمال بالنية والحسبة ولكل امرئ ما نوى. بۇ بىر نېمەسىنىڭكى بابىدۇركى، كەلدى ئۇ نەرسە شۇنداق دەپ كەلدىكى، جەزمەن ئەمەللەر نىيەت بىلەندۇر ۋە ھېسىپ بىلەندۇر. يەنى ھېسابلاش، خالىس نىيەت، خالىسلىق بىلەندۇر. ۋە ھەر قانداق بىر ئەر كىشى ئۈچۈن باردۇر، ئانداق بىر نېمەسى باركى، ئۇ كىشى نىيەت قىلىدۇ. ھەر قانداق بىر كىشىنىڭكى نىيىتى باردۇر دېگەن، مانا مۇشۇنىڭكى ئۈستىدىكى نېمە بۇ؟ باب دەيدۇ ئەمدى. بىز ئەمدى سەھىھ بۇخارىي دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز. مانا ئاللانىڭ رەھمىتى بىلەن ۋە مۇۋەپپەق قىلىشى بىلەن. بىز ئوقۇپ ئەمدى كىتاب ئەل ئىمان دېگەن كىتابنى ئوقۇۋاتىدۇق. ئوقۇپ ھازىر بۇرۇن، يەنى بۇنىڭكى ئالدىدا 40 دانە بىر باب، يەنى 40 دانە بىر شاخچە، يەنى تۈرنىڭكى ئۆزىدە ئوقۇپتۇق. يەنى ئىمانغا ئالاقىدار بولغان 40 دانە بىر مەسىلىلەر باركەن. مۇشۇنىڭ ئۈستىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا شۇ ۋاقىت، يەنى ئاللا تائالا، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا نېمە دەيدۇ؟ يەنى ئاللا تائالا ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەيدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىدە ئىمام بۇخارىينىڭ كۆز قارىشى نېمىدە، قانداق؟ بىز مۇشۇنىڭدا كېتىپ بارتۇق. ئەمدى ئۇ تۈگىگەندىن كېيىن 40 بابنىڭكى ئۆزى. ھازىر ئەمدى 41-بابقا كىرىپ كېپتۇق ئەمدى. 41-باب. 41-بابتا، يەنى ئەمەللەر نىيەت ۋە ھېسبەت بىلەندۇر دېگەن مۇشۇنداق كەلگەن بىر نەرسە بار، يەنى ھەدىس. مانا مۇشۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. يەنە شۇنىڭدەك، ھەر قانداق بىر ئەرنىڭكى، يەنى ھەر قانداق بىر كىشىنىڭ، مەيلى ئەر بولامدۇ، ئايال بولامدۇ، ھەر قانداق بىر كىشىنىڭكى، ئۇنىڭكى نىيەت قىلىدىغان بىر نەرسىسى بولىدۇ. جەزمەن كۆڭلىگە پۈككەن بىر ئىشنى قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە بىر نېمە بولىدۇ، ئۇ نىيىتىچۇ بولىدۇ دەپ، نىيىتى بولىدۇ دەپ نېمە قىلغان دېگەن. يەنى مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە بۇ باب. يەنى دېمەك، بۇ بابنىڭكى ئاساس، يەنى مەزمۇنى. بىرىنچىسى، ھەر قانداق بىر ئەمەل نىيەتكە باغلىق. زادى باشتا بۇ دېيىلگەن. ئىككىنچىسى، شۇ ئەمەلنىڭكى ئۆزى نېمە بىلەن بولۇشى كېرەك؟ ھېسبەت بىلەن بولۇشى كېرەك. يەنى خالىس نىيەت بىلەنچۇ بولۇشى كېرەك. ئۈچىنچىسىدىن، ھەر قانداق بىر ئادەمنىڭكى بىر ئىش قىلماقچى بولغان بولسا، ئۇ ئادەمنىڭكى جەزمەن نىيىتىچۇ بار. ئۇ يەردە كۆڭلىدە بىر نەرسىنىچۇ پۈتكەن. شۇ نەرسىنىڭكى ئۆزىنى پۈتۈپ، ئاندىن كېيىن بۇ ئادەم زاھىردا ئۇ ئەمەلنىچۇ قىلىدۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ كىتابۇل ئىمان دەپ، ئەمدى ئىمان ئۈستىدە توختىلغان كىتاب دەپ، يەنى باش مەۋزۇنىڭكى ئۆزىنى ئاشتاق قويۇپ، ئۇنىڭدىن كېيىن ئەنە 40 كىچىك مەۋزۇنى قويۇپتۇ، تېمىنى. شۇنىڭ ئىچىدە ھازىر 41-مانا تېما بولغان ئەمەللەر نىيەت بىلەندۇر ۋە ھېسبەت بىلەندۇر، مۇشۇنىڭ ئۈستىدە كەلگەن بىر نېمە بار، يەنى ھەدىس پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن دېدى. ئۇنداق بولغاندىكىن ئىمام بۇخارىينىڭكى ما بابنىڭكى ئۆزىنى ئىماننىڭكى ئۈستىدە، ئىمان توغرىلىق بىر چوڭ باش بىر مەۋزۇنىڭ ئىچىگە ئەكىرىشنىڭكى ئالاقىسى نېمە؟ ئالاقىسى بارمۇ يوقمۇ؟ بۇ يەردە بىز چۈشىنىمىزكى، ئەمەللەر نىيەت بىلەندۇر. زادى تۈگىدى ئۇ نىيەت بىلەن بولغاندىكىن. ھەم ئەمەلنىڭ ئۆزى شەرئىي تەرەپتىن مۆتىبەر بولغان ئەمەلنىڭكى ئۆزى ئاللانىڭ دەرگاھىدا قوبۇل بولۇش ئۈچۈن جەزمەن خالىس بولۇشى كېرەك. بۇ زادى ھەممە ئادەم بۇنى بىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىماننىڭ ئىچىگە بۇ نېمە ئۈچۈن بۇ گەپنى ئەكىرىپ قويدى؟ نېمە ئالاقىسى بار؟ نېمە دېمەكچى دېسە، بۇ يەردە بەزى ئۆلىمالىرىمىز يەنە ئىمام بۇخارىينىڭكى ما گەپنى ئەكىرىشلىك، ما گەپنى دېيىشنىڭكى ئۆزىدىكى، يەنى مەقسىتى، ئىسلام دۇنياسىدا پالاكەت ئېلىپ كەلگەن. مانا شۇ پالاكەتنىڭكى ئۆزى ئەينى، يەنى مەن شۇنداق دېمىسىمۇ، يەنى كۈنىمىزدە شۇنداق بىر ئېتىقاد ۋە كۆز قاراشتا بولۇۋاتقان، مانا بۇ پالاكەتنىڭكى بىر ئاساس سەۋەبنىڭكى بىرسى بولغان مۇرجىئە دەيدىغان بىر گۇرۇپپا، يەنى گۇرۇھ بار. بۇ مۇرجىئە گۇرۇھنىڭكى ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئوتتۇرىغا چىقىپ، ئۇنىڭدىن كېيىن بىر مەزگىلدىن كېيىن مۇنقەرز تۈگىگەن. ئەمما يەنە شۇ تۈگىگەن بولسىمۇ، ئۇنىڭكى قالدۇق پىكىرلىرىگە ئىشىنىپ، شۇ بويىچە ئەمەل قىلىۋاتقان، ئىش قىلىۋاتقان ئادەملەر بار. مەسىلەن، ھازىر مانا ئەمەل قىلمايۋاتقان، ناماز ئوقۇمايۋاتقان، مەن مۇسۇلمان دەپ يۈرۈپ، زاكات بەرمەيۋاتقان ياكى روزا تۇتمايۋاتقان ياكى بىر يىلدا كەلسە بىر قاتار تۇتۇپ قويغان يا ھەپتىدە بىر قاتار جۈمەگە چىقىپ قويغان، ئىككى بايرام نامىزىغا يىلدا بىر قاتار كىرىپ قويغان. مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزى ئەينى مەن مۇرجىئە دېمىسىمۇ، مەن مۇرجىئە دېمىسىمۇ، مۇرجىئەنىڭكى پىكرىنى بۇلار مانا ئۆزىگە ئەمەلىيلەشتۈرۈپ قويغان. بۇ پىكىر يامان نەرسە. مۇشۇنىڭغا ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ نېمە قىلماقچى؟ جاۋاب بەرمەكچى. يەنى جاۋاب بېرىپ دەيدىكى، مۇرجىئەنىڭكى بۇ كۆز قارىشىنىڭ ئۆزى تۈپتىن نېمە ئۇ؟ خاتا. تۈپتىن نېمە ئۇ؟ خاتا. نېمە ئۈچۈن خاتا دېسە، چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەمەللەر، يەنى مۇئمىن مۇسۇلماننىڭكى قىلىۋاتقان ئىشنىڭكى ئۆزى نىيەتكە باغلىق دېدى. نىيەتكە باغلىق دېگەندىن كېيىن، نىيەت دېگەن نەدە بولىدۇ؟ قەلبتە بولىدۇ. قەلبتە بولغاندىن كېيىن، يەنى دېمەك، نىيەتتە بولغانلا، قەلبتە بولغاننىڭ ئۆزى بىر ئەمەل بولغان بولىدۇ. ئەمەل بولغاندىن كېيىن، دېمەك، بۇ يەردىكى شۇ ئەمەلنىڭكى ئۆزى نېمە ئىكەن ئۇ؟ مانا ئىماندىنكەن. سېنىڭكى ئۇ ئىماننىڭكى ئۆزىگە مانا ئۇ ئەمەل كىرمەيدۇ. ئاش بىر ئادەم ئاللا تائالانى مانا ئاغزىدا مانا نېمە دەپ قويسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن ئىشەندىم دەپ ئاغزى دەپ قويۇش بىلەن بۇ ئادەم ئۇتتۇ جەننەتكە كىرىپ، يەنى 100% مۇشۇنداق كىرىپ كەتتى دېگىنىڭ نېمە ئۇ؟ خاتا. ھەتتاكى بەزىلىرىنىڭكى كۆز قارىشىچە، بۇ ھېلىقى مانا ئىمان دېگەن پەقەت قەلبىدە تونۇپ قويسا بولىدۇ دەيدۇ، چېكىدىن ئېشىپ. پەقەت قەلبىدە تونۇپ قويسا، يەنى ئاللا بار، بار. ھە، ئىسلام دىنىمىز ھەق، ھەق دەپلا قويسا، قالغان ئۇ زىكىر، تەسبىھ، ئۇ قالغان ھېچقانداق ئەمەلنىڭكى ئاللا نېمىسى يوق، ئۇ يەردە تەسىرى يوق. ئۇ قىلامدۇ، قىلمامدۇ، شۇنىڭ بىلەن بۇ ئادەم مانا 100% نېمە بولۇپ، مۇسۇلمان بولۇپ، مانا ئۇ دۇنياغا بارغان ۋاقتىمىزدا ئاللا بۇنى ھېساب ئېلىپ قىلىدۇ. ئەمما ما دۇنيادا بىز نېمە دەيمىز ئۇنى؟ مۇسۇلمان دەيمىز. دەيدىغان مۇشۇنداق چېكىدىن ئېشىپ كەتكەن نېمىلەر بار، پىرقىلار بار. مانا ئەڭ يايغىن نېمە بولغىنى، يەنى ئاغزىدا دېيىش، يەنى ئاغزىدا ئىقرار قىلىپ قويساقلا شۇ مۇسۇلمان بولىدۇ بۇ دەيدىغان نېمە بار؟ كۆز قاراش بار. مانا مۇشۇ كۆز قاراشقا بۇلىنىڭكى، ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھنىڭكى ئۇنىڭكى خاتا ئىكەنلىكىنى يەنە بىر قاتار نېمە قىلىش، ئۇنىڭغا مانا رەددىيە بېرىشتىن ئىبارەت بولغان نېمە بۇ؟ كۆز قارىشى. شۇنىڭ ئۈچۈن ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ بۇ يەردە كەلتۈرۈشىنىڭ سەۋەبىچۇ، مانا بۇ بابنى قويۇپ، ئەمەللەر نىيەت بىلەندۇر. ھە، زادى بۇرۇن دەپ بولغان ئۇنى، ئەمەل زادى نىيەت بىلەن بولىدۇ دېگەن گەپنى. بۇ يەردە يەنە تەكرار، يەنە بىر قاتار ئەكېلىشى، يەنە بىر قاتار رەددىيە بېرىپ، مۇرجىئەنىڭكى نېمىشىگە، بۇ تۈپتىن خاتا. سەن ئەمەلسىز، سەن مەن كامىل، مۇكەممەلچۇ مۇئمىن، مۇسۇلمان بولالمايسەن. شۇ ئەمەلسىز بولالمىغاندىن كېيىن، سېنىڭكى ئۇ جەننەتكە كىرىمەن دېگىنى ئۇ نېمە، ئۇ يىراق بىر گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن سەن ئەمەل قىلىشىڭ كېرەك. بۇنىڭغا نېمىشقا ئۇنداق دەيسىز دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا قۇرئانى كەرىمنىڭكى ئۆزىنى ئىزاھلاپ بەرگەن بىردىنبىر نېمە ئۇ؟ زات. يەنى قۇرئانى كەرىمدىكى ئىمان ۋە نېمە بۇ ھېلىقى ئىمان ئېيتىڭلار، مۇئمىن دېگەن مۇنداق بولىدۇ دەپ ئاللانىڭكى ئىزاھلاپ بەرگىنى، مانا مۇشۇ ئەمەلنىڭكى ئۆزى شۇ ئىماننىڭ ئىچىگە كىرىدۇ دېگەن گەپ. مۇشۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىزاھلاپ بەرگەندىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ھەدىسلىرىدە، ئەنە باشتا ئوقۇدۇق. مانا بۇ ئۆزىنىڭكى دېگىنى بويىچە 80 نەچچە دانە ھەدىسنى كىرگۈزىدۇ. مانا بۇ دەپ بۇلىغا نېمە قىلماقچى؟ ئۇلىغا رەددىيە بەرمەكچى. مانا مۇشۇ پىكىرنىڭكى ئۆزى زامانىمىزدا ناھايىتى نېمە ئۇ؟ جىق. قاراپ باقايلى. ھازىرقى ئەھۋاللارنىڭكى ئۆزىدە مەن مۇئمىن، مۇسۇلمان دەي دېسە، ئۇنداق ئەمەس دېسە، ھازىر ئىمام بۇخارىنىڭ كۆز قارىشى ئەمەس. يەنى ئاشۇنداق دەپ قالساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇ جاھاننى ئالەم مالەم قىلىۋاتىدۇ. مانا ئاشۇنداق بىر دەرىجىدە. ئۆزى، لېكىن ئۇنىڭدىكى بۇ مەن ئىمان، مۇشۇ مەن مۇسۇلمان دېۋانلىقنىڭ ئۆزى باشقا يەردىن ئېلىنغان بىر چۈشەنچە. ئەمما ھەقىقىي قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللاغا مانا ئۇ شۇنىڭغا ئاساس قىلىپ، ئۇنىڭكى نېمە دەيدۇ؟ مۇشۇ بىردىنبىر ئىزاھلاپ بېرىدىغان، قىلىپ بېرىدىغان، چۈشەندۈرۈپ بېرىدىغان نەرسە كىم ئۇ؟ قۇرئان بىلەن ھەدىس. نېمە ئۇ؟ قۇرئان بىلەن ھەدىس. مانا بۇنىڭغا قارىتا بۇ ئادەم بۇنىڭغا مۇراجىئەت قىلماي، ئۆزىنىڭ پىكرىنى باشقا يەردىن ئېلىپ، شەيتانىي پىكىرنىڭكى ئۆزىدىن، شۇنىڭ بىلەن ئىسلام دۇنياسىنى ئۆزى پالاكەت قىلىۋېتىپ، مەن مۇسۇلمان بولغاندىن كېيىن يەپ ئىچىپ مۇشۇنداق قىلسام بولىدۇ، يېمەي مەن ئىچمىسەم، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇرۇش قىلىپ، جىھاد قىلىپ، يا قىلمىساممۇ، مۇسۇلمانلارنىڭ ئىشىغا مەن ئەھمىيەت بەرمىسەممۇ، ھە، مۇشۇنداق قىلساملا بولدى. مەن مۇسۇلمان، جەننەتكە كىرىمەن دەپ، مانا مۇشۇ ئەمەلدىن خالىي قالغاندىكى بۇ پالاكەتنىڭكى ئۆزى ناھايىتى بەك نېمە ئۇ، ۋەيرانچىلىق ئېلىپ كەلگەن. شۇنىڭدەك، مانا ياخشى ئادەملەرنىڭ ئۆزىمۇ، مانا ياخشىلىۋاتقان ئادەملەرنىڭ ئۆزىمۇ ئۆزى قىلىشقا تېگىشلىك بولغان، ئۆزى قىلالايدىغان شۇنداق ئەمەللەرنىڭ ئۆزىنىچۇ قىلمايۋاتقان. قانداق قىلىۋاتقان؟ بىر-بىرسى زىددىيەتلەشكەن، بىر-بىرسى بىلەن ئاداۋەتلەشكەن، ھەسەت قىلغان، غەيۋەت قىلغان، شىكايەت قىلغان، مەنمەنلىك، كىبىرلىك، خىيانەت، مانا يالغانچىلىقتىن ئىبارەت بولغان، مانا ھەقىقىي مەن ئوبدان دەپ ئاشۇ قالغان ئەمەللەرنى قىلىۋاتسىمۇ، بۇنى قىلمايۋاتقان. ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى ئىمانى كامىل مۇكەممەلچۇ بولمىغان. كامىل مۇكەممەل 100% بولمىغاندىن كېيىن، بۇ ئىماننىڭ ئۆزى بۇ ئادەمگە ھېچقانداق بىر مەنپەئەتنىڭ ئۆزىنى ما دۇنيادا ئەكەلمەيۋاتقان. دەل ئۇنىڭكى ئەكسى بولغان زەرەرنى ئەكېلىۋاتقان. زەرەرنى ئەكېلىپ قانداق قىلىۋاتىدۇ يەنە؟ ۋەيران قىلىۋاتىدۇ. مۇئمىن، مۇسۇلمان دېگەن ھازىر دۇنيادا ئادەملەرنىڭ ئۆزى، مانا بىزگە قاراپ باقايلى. بىزنىڭ ئەھۋالىمىز قا ھالەتكە باردى. شۇنىڭغا ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ بۇ يەردە بۇ بابنى قويۇش ئارقىلىق ئۇلارغا نېمە قىلىۋاتىدۇ؟ رەددىيەچۇ بېرىۋاتىدۇ. يەنى دېمەكچى بولغىنى، ئەمەل نىيەت بىلەن بولىدۇ. ئەمدى نىيەت نەدە تۇرىدۇ؟ قەلبتە تۇرىدۇ. قەلبتە تۇرغاندىن كېيىن، قەلبنىڭكى ئىچىدە تۇرغاندىن كېيىن، قەلبتە تۇرغان يەرنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ قەلبتە تۇرغان نەرسە ئەمەل بولىدۇ. يەنى دېمەك، قەلبنىڭكى شۇ ئۆزى ئەمەل بولغاندىن كېيىن، بۇ ئەمەلنىڭكى ئۆزى ئىمان قەلبتە بولغاندىن كېيىن، ئانداق بولغاندىن كېيىن بۇ ئىماننىڭ ئىچىگىچۇ كىرىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى خوش، ئەمدى بىر نېمەسىگە كەلدى، شۇنىڭكى جەزمەن ئەمەللەر نىيەت بىلەندۇر دەپ كەلگەن نەرسىنىڭ بابى ئىدى. ۋە ھېسبات بىلەن كەلگەن. مانا ھېسبات بىلەن، ئەمەللەر ھېسبات بىلەن كەلگەن بىر نېمە بار، ھەدىس بار، شۇنىڭكى نېمىسى ئۇ؟ بابى دېدى. ئەمدى بۇ يەردە نىيەت بىلەن كەلدى دېگەن زادى كەلدى، ئەنە بۇ ھەدىسنىڭكى نېمىسىلەرنى ئوقۇدۇق ھەم ئوقۇماقچى. ئەمما ھېسبات دەپ نەدە كەلدى؟ ئەمدى ھەدىسنىڭكى ئۆزىدە ھېسبات دەپ يوق. ئەمدى ھېسبات. ھېسبات دەپ يوق، ئەمما يەھتەسىبۇھا دېگەن مانا مۇشۇ نېمە بار؟ ھەدىسچۇ بار. يەنى يەھتەسىبۇھا دېگەن ئابدۇللا ئىبن مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ھەدىسىغۇ ئەمدى. ئابدۇللا ئىبن مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ ھەدىسى يەھتەسىبۇھا دەپ ئۇ مۇزارى بىلەن چۇ كېلىدۇ. ئەمدى بۇ يەردە مۇزارى بىلەن كەلگەندىكى دېمەك، مۇزارىنىڭكى مەسدىرى مەنبە نېمە ئۇ؟ مەسدەر. يەنى ئۇ يەردە نېمە چىقىدۇ؟ ئىھتەسەبە، يەھتەسىبۇ، ئىھتىسابەن. ئىھتىسابەن دېگەن بۇ مەسدەر بولۇپ، ھېسبەتەن دېگەن ئىھتىسابەننىڭ نېمىسى ئۇ؟ ئىسمى. يەنى ئىھتەسەبە دېگەن ھەسىبە، يەھسەبۇ دېگەن ھېسابلىدى. يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزى ما گەپنى ھېسابلاپ، يەنى مانچە دانە بولدى، سانىدى، ھېسابلىدى، گۇمان قىلدى ھەم شۇنداق مەنىدە كېلىدۇ. ئانداق بولغاندىكىن ئىھتەسەبە، يەھتەسىبۇ دېگەن گەپ. بۇ ئادەمنىڭ ئۆزى ھېسابنى بۇ يەردە رەسمىي ئۇ ئادەم مانا ھەرىكەت قىلدۇردى. يەنى ھېسابلىدى، ئىنچىكىلەپ دېگەنچۇ مەنىدە. بۇنىڭكى مەنىسى ئىھتىساب دېگەن شۇ. يەنى بىر ئادەم بىر نەرسە قىلماقچى بولسا، ئۇنى ھېسابلاپ قىلدى. يەنى ئۇنى بىلىپ تۇرۇپ، يەنى ھېسابلاپ، مانا مۇنداق بولدى دەپ قىلدى. يەنى دېمەك، بۇ يەردە ئىھتىساب دېگەن ئەسلى خۇلۇس مەنىدە. يەنى ھېسبەت دېگەن خالىس ئەمگەك قىلىش، خالىس ئىش قىلىش. چۈنكى ئۇ ئادەم پۈتۈن ئىشلارنى، ھەممىنى قىلىۋاتقان، ئۆزى قىلغان ئىشنى ھېسابلاپ، ئۇنى ئويلىنىپ، تەپەككۇر قىلىپ، ئاندىن كېيىن ما ئىشنى مەن ئاللا ئۈچۈن قىلاي، چۈنكى بۇ دۇنيانىڭ ئىشى، مۇشۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭكى ھېچقانداق بىر دېگۈچىلىكى يوق. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭكى مەنپەئەتىنى ۋە ئۇنىڭكى ساۋابىنى مەن ئۇ دۇنيادا ئاللا ئەجىر ئەزىم بەرىدۇ. مەن شۇنىڭ ئۈچۈن قىلىمەن دەپ، شۇ ئەمەل ھەر قانداق بىر ئىشنىڭكى ئۆزىنى مەن خالىس نىيەتتىچۇ قىلىدىغان گەپ. يەنى ئاشۇ ساۋابنى پەقەت ئاللادىن كۈتۈپلىچۇ قىلىدىغان گەپ. ھېسبات دېگەنچۇ شۇ. ئەمدى بۇ ھېسبات دېگەن خۇلۇس. يەنى بۇ ھېسباتنىڭكى ئۆزى ھەدىسى ئەينەن بولمىسىمۇ، ئۇنىڭكى مانا سۆز تومۇرى بولغان مەسدەر ئۇ يەردىچۇ ئىسمى بولغانچۇ بار. شۇ ئېتىبار بىلەن ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ بۇ ھېسباتنىڭكى ئۆزىنىچۇ مۇشتاقچۇ دېگەن. ئەمدى بۇ يەردە ۋاۋ ھەرپ ئەتفى بولىدۇ، ئەل ھېسبەت، ئەل نىيەتكە مەتۇپ بولغان بولدى. بۇ يەردە مەتۇپ، مەتۇپۇن ئەلەيھىنىڭكى ئەينەن 100% ھۆكمى بولمىسىمۇچۇ بولىدۇ. مەسىلەن، نىيەت بىلەن، ئەمەللەر نىيەت بىلەندۇر. شۇنىڭدەك ھېسبات بىلەندۇر دەپ، يەنى ئەمەللەر ھېسبات بىلەن دېگەن گەپ يوق. پەقەت بىر ئادەم ئۆزىنىڭكى ئايالنىڭكى ئاغزىغا ياكى بىر پۇل بېرىپتۇ ياكى ئىشلەپ پۇل تېپىپ ئۆيگە ئەكىپتۇ، ئەكەلگەن بولسا، شۇ ھەدىسنىڭكى دېگىنى بويىچە بۇ ئادەم بۇنى خالىس مانا شۇ ئائىلىسىگە خەجلەپ ئاشتاق قىلسا، مانا بۇ، يەنى، خالىس ئاللا ئۈچۈن دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ بۇ؟ سەدىقە بولىدۇ دەپ نېمە قىلدى ئۇ؟ يەنى ئۇ ئادەم ساۋابچۇ بولىدۇ دېدى. دېگەندىكى بۇ يەردىكى ھېسبەتنىڭكى ئۆزى مەتۇپ بولۇپ، ھېلىقى ئانىدا كەلسىمۇ، يەنى بۇ يەردە نىيەت بىلەن، ئەمەللەر نىيەتكە باغلىقتۇر. ھېسبەت بىلەندۇر ئەينەن كەلمىسىمۇ، شۇنىڭكى مەسىلە كەلدى. كەلگەندىكى بۇ يەردە دېمەكچى بولغىنى، يەنى بۇ مەتۇفۇن بولغان، مەتۇپ بولغان ھېسبەت، مەتۇفۇن ئەلەيھى بولغان نىيەتنىڭكى ئەينەن ئۇنداق بولمىسىمۇچۇ بولىدۇ. چۈنكى ئەل ئەمال بىننىيەت ئەينەن كەلدى ھەدىستە. ئەمما ھېسبەت ئەينەن ئۇنداقچۇ كەلمىدى. مانا بۇ 100% ئۇنداق. پەقەت مەتۇپ، مەتۇفۇن ئەلەي دېگەن، بۇ يەرنىڭ ئۆزىدە مانا ۋاۋ ھەرپ ئەتفە، ئەل ھېسبەت مەتۇپ، ئەن نىيەت مەتۇفۇن ئەلەي بولغان چاغنىڭ ئۆزىدە مەتۇپ ئەلەينىڭ ھۆكمى قانداق بولغان بولسا، ئىبارىتى، زىر-زىۋىرى قانداق بولغان بولسا، مۇشۇنداق بولىدۇ دېگەن گەپ بولىدۇ. بۇ يەردە 100% بولمىسىمۇ، ئۇنىڭكى مەلۇم بىر قىسمىدا مەتۇفۇن ئەلەينىڭكى ھۆكمىدە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىچۇ بولىدۇ. ئۇ قاۋۇ مەتۇفۇن ئەلەي بولغان ئەن نىيەتنىڭكى ئۆزى، مانا، ئىبارەتتە زىر ئوقۇلدى. ئانداق بولغاندىكىن ھېسبەت نېمە ئوقۇلدى؟ زىرچۇ ئوقۇلدى. ئۇنىڭدىن كېيىن نىيەتنىڭكى ئۆزى ئىسىم بولغان، ئەل ھېسبەت ئىسىم. بۇ يەردە مەسدەرنىڭكى ئۆزى، مۇزارىنىڭكى ئۆزى مەسدەر بولغاندىن كېيىن، مەسدەر بولۇش ئېتىبارى بىلەن بۇ ئىسىم بولدى، ئېھتىسابنىڭ. مانا بۇ ئېتىبار بىلەن نېمە بولدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مەتۇپۇن ئەلەيگە ئوخشاش بولدى ھۆكۈمدە. مۇشۇنچىلىك ئوخشاش بولسىمۇ شۇ بولىدۇ دېگەن نېمە ئۇ گەپ ئەمدى. ولكل امرئ ما نوى. ۋە ھەر بىر ئادەم ئۈچۈن باردۇر. نېمە ۋە؟ يەنى ھەر بىر ئىمرىئىن دېگەن كىشى دېگەن گەپ. ئەر، ئايال ھەممىسى، چوڭ، كىچىك ھەممىسىگە نېمە قىلىدۇ؟ قارىتىلىدۇ. مانا ھەر قانداق بىر كىشى ئۈچۈن باردۇر. ئانداق بىر نېمەسى باركى، نېمە ۋە؟ نىيەت ۋە دېگەن باب دېدى. تۆۋەندە ئەمەلىيەتتە شۇنداق نەرسىچۇ كېلىدۇ. ئەمدى بۇ گەپنىڭكى ئۆزىنى ئالدىنقى دەرستە باشتا دەپ ئۆتۈلدى، تەپسىلەن ئەمدى. ئانداق بولغاندىكىن دەيدۇ ئىمام بۇخارىي. كىرىدۇ. مانا ئاشۇ ئەل ئەمال بىننىيات دېگەن ئاشنىڭ ئىچىگە ئىمانمۇچۇ نېمە قىلىدۇ؟ كىرىدۇ. بۇ يەردە ئىمان نېمە قىلىدۇ؟ كىرىدۇ دەيدۇ ئىمام بۇخارىي. ئىمام بۇخارىي كىرىدۇ دېگەندىكى فەدەخەلە فىھەل ئىمان دېگەن ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھىنىڭكى نېمىسى بۇ؟ مانا گېپى، مەقۇل قەۋل دەيمىز. بۇ يەردە فىھىنىڭكى زىمىرى، ئاشۇ ھېلىقى يۇقىرىقى ئاشۇ ئىننەمەل ئەمالۇ، ئەن ئەمالۇ بىننىيات دېگەن سۆز دېگەن گەپ. شۇ يەرگە نېمە قىلىدۇ؟ ئەل ئىمان دېگەن نەرسە نېمە قىلىدۇ؟ ئۇ كىرىدۇ دەيدۇ. ئەمدى بۇ ئىماننىڭكى ئۆزى نىيەتكە كىرىشى مانا ھازىر دېگەندەك نېمە ئۈچۈن قانداق كىرىدۇ؟ چۈنكى ئەمەلنىڭكى ئۆزى نىيەتكە باغلىق بولغاندىكىن، مانا مۇشۇ ھۆكۈمنىڭ ئىچىگە ئىمان، مانا مۇشۇ گەپنىڭ ئىچىگە ئىمان كىرگەندىكىن، چۈنكى ئىماننىڭكى يېرىمى نېمە ئۇ؟ قەلب. نېمە ئۇ؟ قەلب. قەلب بولغاندىكىن نىيەتنىڭ يېرىمى قەلب بولغان بولدى. ئاندىن كېيىن بۇ قەلبنىڭكى بۇ نىيەتنىڭ ئۆزى ئەمەل بولغان بولدى. شۇ ئېتىبار بىلەن ئىمان مانا ئاشۇ نېمىنىڭ ئىچىگە كىرىدۇ؟ مانا ئەمەلنىڭكى ئىچىگە كىرىدۇ، يەنى قەلبىي ئەمەلنىڭ ئىچىگە نېمە قىلىدۇ؟ كىرىدۇ دېگەن نېمە ئۇ؟ گەپ. بۇ يەردە بۇنى دېيىلىدۇ. ئەمدى ئىمام بۇخارىي شۇنى دېمەكچى. يەنى ئىمان دېگەن ئەمەل نەرسىدىن ئىبارەت بولغان نەرسىنىمۇ نېمە دەيمىز ئۇنى؟ ئىمان دەيمىز دەيدۇ ئەمدى. ۋە ۋۇدۇ. يەنە شۇ، مانا، ئەمەل نىيەت بىلەن بىلىنىدۇر دېگەن ئاشۇ ئەمەلنىڭكى ئۆزىگە، مانا، ئىماننىڭكى ئىچىگە ئەمەل كىرىدۇ دېگەن گەپنىڭكى ئۆزىگە تاھارەتمۇ نېمە قىلىدۇ؟ كىرىدۇ. ياكى ئەمەللەر نىيەتكە باغلىق دېگەن گەپنىڭ ئۆزىگە نېمە كىرىدۇ؟ تاھارەتچۇ كىرىدۇ دەيدۇ. يۇقىرىدا مانا ئەمەللەر نىيەتكە باغلىق دېگەن گەپنىڭ ئۆزىگە مانا نېمە كىرىدىغان بولدى؟ ئىمان كىرىدىغان بولدى. ئىمانمۇ نىيەتكە باغلىق دەيدۇ. چۈنكى ئۇ قەلبتە بولغاندىكىن ھەر ئىككىلىسى، ئانداق ئۇ ئىمانمۇ شۇ يەردە. ئۇنداق بولغاندىكىن بۇ ئەمەلنىڭ ئۆزى ئىماننىڭ ئىچىگە كىرىدۇ دېگەن گەپ. شۇنىڭدەك مانا بۇ ئەمەللەر نىيەتكە باغلىقتۇر دېگەن گەپنىڭ ئۆزىگە تاھارەتمۇ كىرىدۇ. تاھارەتمۇچۇ كىرىدۇ. ئەمدى تاھارەت، مانا بۇ بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە تاھارەتنىڭكى پەرزى قانچە؟ تۆت. يۈزنى يۇيۇش، بىلىكىنى جەينەككە يۇيۇش، بېشىغا مەسىھ قىلىش. مانا بۇ پۇتنى يۇيۇشتىن ئىبارەت بولغان مانا ئۇششۇق بىلەن بىللە قوشۇپ، مۇشۇ تۆت نەرسىنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ تاھارەتنىڭكى پەرزى. تاھارەتنىڭكى پەرزى ئىچىگە نىيەت كىرمەيدۇ. بىزنىڭكى مۇشۇ ئىمام ئەزەم قاتارلىق ئىمام ئەۋزائىي، شۇنىڭدەك مۇشۇ ئالىملارنىڭكى كۆز قارىشىچە، نىيەتنىڭكى ئۆزى تاھارەتنىڭكى پەرزىنىڭ ئىچىگە كىرمەيدۇ. نىيەت نېمە دەپ ئوقۇيمىز شۇڭا؟ ئاشۇ ھەدىس، پىقھىي كىتابلارنىڭ ئىچىدە سۈننەت دەپ ئوقۇيمىز. ئەمما ئىمام ئەزەم رەھمەتۇللا ئەلەيھىدىن باشقا، يەنى بىر قانچە ئالىملاردىن باشقا، مانا ئىمام شاپىئى، ئىمام ئەھمەد قاتارلىق ئالىملارنىڭكى ئۆزى نىيەتنىڭكى ئۆزى تاھارەتنىڭ ئىچىگە نېمە قىلىدۇ؟ كىرىدۇ. يەنى ئۇ نىيەتنىڭكى نېمىسى، ئۇ تاھارەتنىڭكى بىر پەرزى. قانداقكى يۈزىنى، بىلەكنى ۋە پۇتنى بېشىغا مەسىھ قىلغاندەك، بۇ پەرز دەپچۇ نېمە قىلىدۇ بۇ يەردە ئاتايدۇ. شۇڭا ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ ئۆزىنىڭكى كۆز قارىشىچە تاھارەتنىڭكى پەرزى بەش بولىدۇ ئەمدى. ئەمدى قالغان نېمە دەيدۇ، ئۇ كېيىن چىقىدۇ. يەنى نىيەت مۇشۇ تاھارەتنىڭكى ئۆزىگە نىيەتنىڭكى پەرز ئىكەنلىكى نېمە قىلىدۇ؟ كىرىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ئىمام شافىئى، ئىمام ئەھمەد قاتارلىق ئالىملىرىمىز بۇ تاھارەتنىڭكى ئۆزى، تاھارەتكە نىيەت كىرىدىكەن، نىيەت پەرز ئىكەن. ئىمام ئەزەم مۇنداق دېمەيدۇ بىزنىڭ ھەنىپىي مەزھەپتە. بۇنىڭ پايدىسى نېمە؟ قانداق يەر نېمە بولىدۇ؟ ھەممە ئادەم ئالىدىغۇ بىسمىللا دەپ دېسە. بۇ ئادەم قانداق بولىدۇ؟ مەسىلەن، بىر يەر ناھايىتى بەك يامغۇر يېغىپ كەتتى. ياكى بولمايدۇ ئۇ ئادەم بىر ئېرىق يا دېڭىزغا ياكى دەرياغىچۇ چۈشتى. ئۇ ئادەمنىڭ ھېچقانداق چۈشكەن ۋاقتى ئۆزىدە بۇ ئادەمنىڭكى مەن نىيەت قىلىپ، يەنى مەن ماشۇنىڭ بىلەن مەن نېمە قىلىمەن؟ تەھارەت ئالىمەن، تەھارىتىم بولىدۇ. ئەمما ئۇنىڭدا بۇرنىنى، ئاغزىنى يۇمىسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ تەھارەت بولىدۇ. مەن ناماز ئوقۇماقچى، ما نېمە بىلەن، مۇشۇ يۇيۇنۇپ نېمە قىلغان بىلەن دېمەيدۇ. دېمەي نېمە قىلغان ۋاقىت ئۆزىدە، بۇنىڭدا ھەنىپىي مەزھەپنىڭكى ئۆزىدە نىيەتنىڭكى ئۆزى سۈننەت بولغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن بىر ئادەم دېڭىزغا چىقىپلا شۇ چۆمگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ نىيەت قىلمايلا چىقىپ ئوقۇسا، شۇ ئادەم شۇ چۈشكەندىن كېيىن ئاندىن تەھارەت سىندۇرۇپ بىر ئىش قىلمىغان بولسا، شۇنىڭ بىلەن ناماز ئوقۇسا، ئۇ تاھارەتتە ناماز، ناماز. بۇ بولىدۇ. ئەمدى ئىمام شاپىئى، ئىمام ئەھمەدنىڭكى مەزھىپىدە تاھارەت، تاھارەت ئەمەس. ئۇنى قايتىدىن ئېلىش كېرەك. چۈنكى ئۇ نىيەت قىلمىدى. نىيەت بولمىغان يەرنىڭ ئۆزىدە بۇ پەرز، رۇكۇن بولغاندىن كېيىن ئۇ تاھارەت بولمايدۇ دېگەن. مانا مۇشۇ يەردە چىقىپ قالىدۇ ئەمدى ئۇ. بولمىسا ئىمام ئەزەمنىڭكى ئۆزى نىيەت قىلمىسۇن، قىلماي مۇشۇنداق ئوقۇسۇن دېگەنلىك ئەمەس. ئۇ بىر سۈننەت بولغاندىن زادى ھەر قانداق بىر ئادەمنىڭ بىر ئىش قىلغان ۋاقتىدا نىيىتىچۇ بولىدۇ ئەمدى. ۋىنا ۋە يەنە كىرىدۇ. شۇ نىيەت، ئەمەللەر نىيەتكە باغلىق دېگەن گەپنىڭ ئۆزىگە نامازمۇ كىرىدۇ. زادى ناماز ئوقۇغان ۋاقتىنىڭ ئۆزىدە، بۇ ناماز ئوقۇغان ۋاقتىنىڭ ئۆزىدە شۇ نامازنىڭكى نىيىتى نېمە دەيمىز ئۇنى؟ پەرز. شۇ دەيمىز. مەسىلەن، نامازنىڭكى تاشىندىكى ئالتە دانە رۇكۇن ۋە ئىچىدىكى قانچە ياكى ئالتە ياكى يەتتە دانە رۇكۇن، 12 دانە رۇكۇن بار دەيمىز. شۇنىڭكى بىرىنچىسى، يەنى بىرسى نېمە؟ مانا شۇ نىيەت قىلىش. بىزنىڭ ھەنىپىي مەزھەپنىڭ ھەممىسى بۇنىڭدا نېمە ئۇ؟ ئىتتىپاق. شۇنىڭدەك زاكات. مانا زاكاتنىڭكى ئۆزىمۇ ئەمەللەر نىيەتكە باغلىق. يەنى زاكات بىر ئەمەل بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭ نىيەتچۇ بولمىسىچۇ بولمايدۇ. زاكات، زاكات بولمايدۇ. چۈنكى زاكاتنىڭكى ئۆزى، زاكات بەرگۈچى ئادەم، زاكات بەرگەن ۋاقتىدىكى ئۆزىدە شۇڭا مۇقارىن دەيدۇ. ئاش ئادەمنىڭكى نىيىتىدە رەسمىي كۆچۈرۈپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ما زاكات، مېنىڭكى پۇلۇم مانچە يەتتى، مانىغا مانچىلىك پۇل زاكات بەردى، مەن شۇ زاكاتنى مەن بەردىم دەپ، شۇ بەرگەن ۋاقتى ئۆزىدە ئادەمنىڭكى نىيىتى بولمىسا، ئۇ زاكات، زاكات بولمايدۇ. ھەممە ئۆلىمالار شۇنداق دەيدۇ. ئەمما بىر ئادەم بۇرۇن بىر پۇلنى بېرىپ قويۇپتىكەن، بىر يەردە يېنىمىزدا بىر ئىشلىتىپ يا بېرىپتىكەن. بەرگەندىكى ئۇ ئادەم ئۇ چاغنىڭ ئۆزىدە بەرگەن ۋاقتىدا زاكات دەپ پۇل، ئۇ ما زاكاتنىڭ پۇلى دەپ نىيىتى يوق. بىر ياردەم قىلاي دەپ، ماقۇل دەپ بېرىپتۇ. بەرگەندىكى بۇ ئادەم بىر مەزگىلدە ئۆتكەندىن كېيىن، ھا، ۋوي، زاكات بېرىپتىم ئەمەسمۇ؟ ياكى 1 سائەت يا يېرىم سائەت دەيدۇ، يا 15 مىنۇت، ياكى بىرەر ئىككى كۈن، يا بىرەر يىل، ياكى بەش-ئالتە ئاي. ئۇنىڭدىن كېيىن كەلدىكى بۇ ئادەم، يا، ۋوي، مەن ئاشۇ پۇلنى ئاشۇ بىر مەن مۇشۇ بەرمەكچى بولغان زاكاتنىڭكى ئۆزىنى مەن ئانى ھېسابلاۋاتىمەن دېسە بولمايدۇ. زاكات، زاكات ئەمەس. چۈنكى زاكاتنىڭكى ئاساس، مانا بىر قانچە رۇكۇنى بار. شۇنىڭ ئىچىدىكى رۇكۇن نېمە؟ ئاشۇ زاكات بەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ ئادەمنى قانداقكى ناماز ئوقۇيمەن دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە نىيەت بولۇشى كېرەك بولغاندەك، زاكات بەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ شۇ نىيەتچۇ بولۇشى كېرەك. ئەمدى يەنە شۇ ئەمەللەر نىيەتكە باغلىق دېگەن بۇ گەپنىڭ ئىچىگە ھەجمۇچۇ كىرىدۇ. مانا ھەجمۇ ئىسسا نېمىنىڭكى ئۇ؟ ھەجنىڭكى ئۆزىدىمۇ نىيەتنىڭ ئۆزى نېمە ئۇ؟ پەرز. پەرز بولىدۇ. ۋە يەنە ئەمەللەر نىيەتكە باغلىق دېگەن گەپنىڭ ئۆزى ئىچىگە روزىمۇ كىرىدۇ. مانا روزىنىڭكى رۇكۇنلىرىچۇ بىر قانچە. شۇنىڭ ئىچىدە نېمە ئۇ؟ مانا نىيەت قىلىش كېرەك. بۇ ئادەم مانا شۇ تاڭ ئېتىشتىن بۇرۇن بۇ ئادەم، شۇ مەن بۈگۈنكى كۈنلۈك مۇشۇ روزىنى نېمە قىلىشىم كېرەك؟ مانا ئاللا تائالا 30 كۈنلۈك يا 29 كۈنلۈك مۇشۇ روزا پەرز قىلدى. مانچە كۈن بولغان روزىنىڭ ئۆزى دەپ بۇ ئادەم كۆڭلى كۆچۈرۈش كېرەك. كۆچۈرمىسە، ئۇ چاغ ئۆزى شۇ بولمايدۇ. يەنە ئۆلىمالىرىمىز پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا ھەدىسكە ئاساسەن، ئۇ چاغ ئۆزىدە بۇ ئادەم نىيەت بولۇپ قالغان بولسا، ئاشۇنداق ئۇخلاپ قالغان بولسا، ئۇ چاغ نېمە قىلماي. مانا بۇ نەپلى روزا بولغان ۋاقتى ئۆزىدە تاڭ، يەنى چۈش بولاي دېگەن قەدەر قىلسا بولىدۇ دەپ مۇنداقچۇ دەيدۇ. بەزى ئۆلىمالىرىمىز رامىزاننىڭ ئۆزىدە، باشتا بىر قاتار 30 كۈن روزا تۇتىمەن دەپ كۆڭلى كۆچۈرگەندىن كېيىن بولىدۇ. ھەر بىر كۈنگە ئايرىم-ئايرىم قىلمىسىمۇچۇ بولىدۇ دەيدۇ. بەزىلەر ھەر بىر كۈن ئايرىم-ئايرىمچۇ قىلىش كېرەك. بۇ يەردە ئەمدى ئېنىق، ھېلىقى، بۇ ئادەمنىڭ ئۆزى يەنە داۋاملىق، نېمە قىلىپ تۇرمىسىمۇ، يەنى ئۇ ئادەمنىڭ دېمەكچى، قىلماقچى بولغىنى، يەنى ئەتىگەندە، مەسىلەن، ئۆيدىكى بالا-ۋاقىلىرى، ئايالى، مەسىلەن، زورلۇق تەييارلىق قىلدى، مەسىلەن، ئاخشاملىرىنىڭ ئۆزىدە. بۇ ئادەم شۇنى، مەن ئەتە مەن يەيمەن دېدى. مۇشۇ ئەتىسى قوپتى، ئاش قوپ-قوپ يېگەننىڭ ئۆزى نىيەت. ئۇنى ئالاھىدە ئۇ قىلماپتىمەن دەپ كۆچۈرۈشنىڭ نېمىسى ھاجىتى يوق. مانا مۇشۇ نېمە ئۇ؟ كىپايە ئەمدى ئۇ. ۋە شۇنىڭدەك كىرىدۇ. مانا بۇ ئەمەللەر نىيەتكە باغلىق دېگەن گەپنىڭ ئۆزىگە، يەنى نىيەت شەرت دېگەننىڭ ئۆزىگە ئەھكاملار كىرىدۇ. يەنى بۇ ئەھكاملار دېگەن نېمە دېگەن گەپ؟ ئىمام بۇخارىي بۇ گەپنى نېمىنى ئىرادە قىلماقچى؟ يەنى بۇ يەردە ئىرادە قىلماقچى بولغان نەرسە مۇھاكىمات. يەنى سوتلىنىدىغان، سوتقا بېرىشقا مانا، مەسىلەن، تالىشىپ، مۇشۇنداق بىر ئىشلار، جېدەل، مۇنداق بىر ئىش بولۇپ قالغان بولسا، مانا سوتلاشقا تېگىشلىك بولغان نېمىلەر ئۇ ئىشلار. مانا ھۆكۈمگە لايىق بولغان ئىشلار بار. ئۇ قاۋۇ، مەسىلەن، ئېلىم-سېتىم، تىجارەت، شۇنىڭدەك، ئائىلە ئىشى، نىكاھ ئىشى، تالاق ئىشى ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇ مۇئامىلات نېمىلەر بار، ئىشلار بار. ۋە شۇنىڭدەك ئائىلە، ئەر-ئايال ئوتتۇرىسىدىكى جېدەل ماجىرانى نېمە قىلىدىغان، بىتەرەپ قىلىدىغان ئىشلار بار. مانا مۇشۇ ئىشلارنىڭكى ئۆزىدىمۇ نېمە كېرەك؟ نىيەتچۇ كېرەك. نىيەت بولمىسىچۇ بولمايدۇ، دەپ، مانا ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ ما گەپنى نېمە قىلىدۇ؟ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە زادى ناماز، زاكات، ھەج، روزىنىڭكى ئۆزىدە نىيەتنىڭكى بولۇشى ھەممىمىزگە ئېنىق. ئەمدى ئەھكام، يەنى مۇئامىلە مەسىلىنىڭكى ئۆزىدە ئېلىم-سېتىم، تىجارەت ۋە ھاكازا ئىشلار بار. مانا تالاققا ئۇرۇشۇپ قېلىش، ئۇنى نېمە قىلىش، مەھكىمىگە بېرىش ۋە ھاكازا ئىش. بۇ ئىشنىڭكى ئۆزىدە نىيەت كېرەكمۇ؟ بۇ يەردە بىر نېمە بار. بۇ ئىشنىڭكى ئۆزى نىيەت كىرىش كېرەك دېگەن شەرتنىڭكى ئۆزى نېمە ئۈچۈن قويۇلىدۇ؟ چۈنكى بۇ ئىشنىڭكى ئۆزى ئاخىرەتلىك ئىش بولۇپ، بۇنىڭكى ساۋابىنىڭكى ئۆزىنى مانا ئۇ دۇنيادا نېمە قىلىدىغان گەپ، كۆرىدىغان گەپ. مانا بۇنداق بولۇش ئۈچۈن ساۋاب بولىدىغان ئىش بولۇپ قالغان بولسا، ھەر قانداق ساۋابقا مانا تابىئ تۇتۇلغان ئىش بولغان بولسا، جەزمەن ئۇ ئىشتا نىيەت بولۇش كېرەك. نىيەت بىلەن ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى بۇ ئىشى قىلغان قىلىقى نورمال ئۆرپ-ئادەتتە بولۇۋاتقان ئىشتىن نېمە قىلىدۇ؟ ئايرىلىدۇ. ئايرىلىپ ئاندىن كېيىن نىيىتىدە ئاندىن كېيىن خالىس قىلىپ، مانا ئاللا ئۈچۈن دېگەن بولسا، ئۇ نېمە بولىدۇ؟ ئۇ ئۇچارنىڭ ئۆزىدە بۇ نىيەت پەرز بولىدۇ. ئەمما ئۇ ئىشنىڭكى ئۆزى، مانا ئاخىرەت، بۇ ئۇ دۇنيادا ئۇنداق ساۋابنى كۈتمەيدۇ بۇ ئادەم. ئەمما ما دۇنيادا ئۇنىڭكى مەنپەئەتى نېمە ئىكەن؟ مانا ھازىرلا ئىكەن، مەسىلەن، ئۇرۇش تالاش نېمىسىنىڭ ئۆزىدە. مانا بۇ ئىشنىڭكى ئۆزىدە نىيەتچۇ لازىمچۇ ئەمەس. نىيەت لازىم بولمىسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مەسىلەن، تالاق قىلدى ياكى ئۇ ئالدىم، ساتتىم دېدى. ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ يەردە داۋاملىق ئۇ نىيەت قىلىپ تۇرمايدۇ. تۇرمىغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ نىيەت ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولمايدۇ، ئۇ يەردە شەرتچۇ بولمايدۇ دەپ ئۇنى نېمە قىلىمىز، ئۇنى قارايمىز. مانا بۇ ناماز، روزا، زاكات. مانا مۇشۇنى ئاللا ھەممىمىز مۇشۇنى بەك بىلگەندىن كېيىن، مانا بۇ نورمال بىر ئادەمنىڭكى ئىبادەت قىلدىم دەپ مۇشۇنداق بىر قىلىقنى قىلىش بىلەن، مانا شەرئىي تەرەپتىن، ئاللا تەرەپتىن قىلغان بۇيرۇقنىڭ ئىككىسىنىڭكى ئۇ شەكلى ئوخشاش بولۇپ قالدى ئىبادەت نېمىسىدە. شۇنداق زاكات بەر دېگەن گەپ، پۇل بەردى دېگەن گەپ بىر ئادەمگە. مانا روزا تۇتتى دېگەن گەپنىڭكى ئۆزى بىر نەرسە يېمىدى دېگەن گەپ، 2 سائەت يېمىسىمۇچۇ بولىدۇ. مانا بۇنىڭ بىلەن بۇ ئۆرپ-ئادەتكە ئىش بىلەن ما ئىبادەتكە ئايلىنىش ئۈچۈن بۇنداق ئىبادەتلەرنىڭكى ئۆزىدە جەزمەن نىيەت شەرت. نىيەت شەرت بولۇپ، ئاندىن كېيىن نىيىتىگە قاراپ ئاللا تائالا ئاندىن كېيىن بۇ ئادەمگە نېمە بېرىدۇ؟ ساۋاب بېرىدۇ. ئىننەمەل ئەمالۇ بىننىيات، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن. ئەمما ئۇنىڭدىن باشقا نىيەت شەرت بولمىغان ئەمەللەر بار. يەنى ئۇنىڭكى مۇشۇ دۇنيادا، مۇشۇ ھەل بولىدىغان. مانا بۇ ئىشقا كەلگەن ۋاقىت ئۆزىدە نىيەتنىڭكى ئۇ يەردە شەرت بولۇشچۇ ئېھتىياجى يوق. مەسىلەن، بىر ئادەم ئالدىم، ساتتىم ياكى ۋەدە قىلدىم ياكى نېمە قىلدىم، بىر ئادەم مۇنداق، ۋەدە قىلدىم ياكى، يالغان راست گەپ قىلدىم، راستچىل بولدۇم، ئاق كۆڭۈل بولدۇم دېگەن گەپنىڭكى ئۆزىدە، بۇنىڭدا ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنىڭكى ساۋاب بېرىلىشى ئۈچۈن ئۇنىڭ نىيەتچۇ يوق. ئۇ چاغ نىيەت بولمىسىمۇ، ئۇ چاغ ئۆزى بولۇۋېرىدىغان نېمە ئىش ئۇ. بۇنداق دەپ نېمە قىلىمىز، ئۇنىڭغا قارايمىز. ئەمدى شۇ ئىشنىڭكى ئۆزى، شۇ ناماز ۋە ھاكازا ئىشنىڭكى ئۆزىدە باشقا ئەمەللەردىن مانا ۋۇجۇدقا ئايرىلىپ، ۋۇجۇدقا چىقىش ئۈچۈن جەزمەن بۇنىڭغا نېمە لازىم؟ ساۋاب ھاسىل بولسۇن دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە، بۇ نىيەتچۇ لازىم. مانا بۇ كۈللىي قائىدىچۇ بولىدۇ. ئەمدى دېدى ئاللا تائالا، قۇل كۇللۇن يەئمەلۇ ئەلا شاكىلەتى. ئەمدى بۇ يەردە، قالاللاھۇ تائالا، دەپ، مۇنداق دەيدۇ. ئەمدى بۇ يەردە قالاللاھۇ تائالا دېگەن گەپنىڭ ئۆزىدىن، مانا ئىمام بۇخارىي مانا دەيدىكى، كىرىدۇ بۇ، ئەمەللەر نىيەتكە باغلىق دېگەن گەپنىڭ ئۆزىگە ئىمان، تاھارەت، ناماز، زاكات، ھەج، روزا، ئەھكاملار كىرىدۇ دەپ، بۇ يەردە ۋە قالاللاھۇ تائالا دېدى. ۋە دېدى ئاللا تائالا. دەپ، ۋە دېدى ئاللا تائالا، قۇل كۇللۇن يەئمەلۇ ئەلا شاكىلەتىھى، دېدى. بۇ يەردە نېمىشقا ئۇنداق دەيدۇ دېسە، بۇ يەرنىڭكى نېمىسى، مانا، ئۆلىمالار بۇ يەردە قالاللاھۇ دېگەن جۈملە ھالىيە. يەنى ئىمام بۇخارىي بۇ يەردە، بۇ ئىمام بۇخارىينىڭ گېپى بولغاندىكىن، بۇ يەردە تاھارەت، ناماز، شۇ ئەمەللەر نىيەتنىڭ ئىچىگە كىرىدۇ دەپ مۇشۇنداق دېگەندىكىن، ئىمام بۇخارىي سۆزى بولغاندىكىن، ئىمام بۇخارىي مۇشۇ گەپنى دېدى. دېيىشى نېمە بولغان ھالەتتە؟ مانا ئاللا تائالا دېگەن ھالەتتە. يەنى، ئىمام بۇخارىينىڭ ما دېگەن گېپى بىلەن ئاللانىڭ ما گېپىنىڭكى ئۆزى قۇرئاندا دېگەن بولسۇن، بۇ يەردىن ئۇ نېمە ھال؟ يەنى مۇشۇنداق نېمە قىلدى ئۇنى دېدى دەپ، مۇشۇنداق نېمە قىلدى، ئۇ چاغنىڭ ئۆزىدە دەيدۇ ئەمدى. ۋاھالۇكى جەزمەن ئاللا تائالا مۇنداق دېگەنتى دېگەن بولغاندىكىن، ئانداق بولغاندىكىن بۇ يەردىكى ئاللا تائالا شۇنداق دېگەندىكىن، قۇل كۇللۇن يەئمەلۇ ئەلا شاكىلەتى. دېسىلە مۇھەممەد ئەلەيھىسسالام، ھەر قانداق كىشى مانا ئەمەل قىلىدۇ ئۆزىنىڭكى شەكلىگە ئاساسەن. يەنى ئىمام بۇخارىي شاكىلە نېمە دېدى؟ نىيەت دېدى. ئۆزىنىڭكى نىيىتىگە ئاساسەن نېمە قىلىدۇ؟ ئۇ ئىشنى قىلىدۇ دەپ ئاللا دېگەندىكىن، ئاللا مۇشۇ دېگەن ۋاقىتنىڭ ھالىتىدە، مانا ئانداق بولغاندىكىن، شۇ نىيەت، شۇ روزا، زاكات، شۇ تاھارەتنىڭكى ئۆزىگە، مانا نىيەتنىڭكى ئۆزى نېمە قىلىدۇ؟ كىرىدۇ. چۈنكى بۇنىڭكى ھەممىسى نېمە؟ ئەمەل. ئانداق بولغاندىن ئاللا تائالا شۇ ھەر قانداق بىر ئىشنى قىلىدىكەن، شۇ ئىشنىڭكى ئۆزى شەرئىي تەرەپتىن مۆتىبەر بولۇشى ئۈچۈن نىيەتچۇ كېرەك دېدى. دېگەندىن كېيىن، ئانداق بولغاندا بۇ ئەمەللەرنىڭ ئۆزى نېمە كىرىدۇ؟ مانا ئاشۇ، نىيەتچۇ بۇ ئىشلارنىڭكى شەرت. مانا نىيەتنىڭكى ئۆزى بۇ ئەمەللەرنىڭكى بولۇشى، ساۋاب بولۇشى، كىرىشىچۇ شەرت دەپ ئىمام بۇخارىي مۇشۇنداقچۇ دېگەن ئەمدى. ياكى بولمايدۇ، ۋە قالاللاھۇ تائالانى مە مۇساھەبەت دەپ، بىر، نېمە بار. يەنى ئىمان شۇ نىيەت، ئەمەللەر نىيەتكە باغلىق دېگەن گەپنىڭ ئىچىگە كىرىدۇ. مانا ئاللا تائالانىڭكى دېيىشى بىلەن. ئاللا تائالا ما گەپنى دېيىشى بىلەن. چۈنكى ئىمام بۇخارىي ما كىرىدۇ دېگەن گەپنى گەپ كىرگۈزۈپ، مانى دەلىل ئەكەلمەكچى. دەلىل ئەكەلگەندىن كېيىن مۇشۇنداق دېگەن ھالەتتە مۇشۇ كىرىدۇ دېگەندىن كېيىن ئاللا تائالا مۇشۇنداق دېگەندىن كېيىن ئانداق كىرىدۇ دېگەن گەپ. بۇ يەردە ئەمدى ئەتىپ قىلدى دېسەك، ئۇ چاغدا ۋە دېدى ئاللا تائالا قۇل كۇللۇن يەئمەلۇ شاكىلەتى دەپ گەپ تۇتمايدىغان گەپ. تۇتمىغاندىن كېيىن ئۇ چاغدا بۇنى دەخەلەگە ئەتىپ قىلىپ قالىمىز. دەخەلەگە ئەتىپ قىلغاندىن كېيىن ئۇ دەخەلەنىڭكى ئۈستىدىكى، ئۇ يەردىكى گەپنىڭ ئۆزى پا تەقىب دەپ ئانىغا كىرىپ قالىدۇ. بۇ يەردە بۇ تاھارەت بىلەن بۇ يەنى ناماز، زاكاتنىڭ ئۆزى نىيەتكە، نىيەت ئۇنىڭ ئىچىگە كىرىدۇ دېگەن گەپنىڭ ھېچقانداق ئالاقىسى بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە ۋە قالاللاھۇ تائالانىڭكى بۇ يەردە بۇ يەردىكى مەنە ئېيتىشىمىزنىڭكى، بۇ يەردىكى ھال ياكى مۇساھەبەت دېگەن گەپنىڭكى ئۆزىچۇ دېيىشىمىزگە سەۋەب شۇ. ئەگەر ئۇنداق دېمىسەك ئالاقىسى يوق. مانى دېگەندىن كېيىن، ھە، ما گەپنى ئىمام بۇخارىي دېيىشتە، ئاللا تائالا ما دېگەن گەپنى مۇشۇنداق دەپتۇ، ئاساس قىلىپ دەلىل قىپتۇ دېگەن گەپ بولىدۇ. بۇنىڭ ئاساسەن شۇ مۇشۇنداق مەنە ئېيتىمىز. دېگىن، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالام، ھەر بىر كىشى، يەنى كۇللۇن دېگەن نېمە؟ ئام. ھەر قانداق بىر كىشى ئىشلەيدۇ، ئۇ كىشى ئۆزىنىڭكى شەكلىگە ئاساسەن. ئۆزىنىڭ شەكلىگە ئاساسەن. ئۆزىنىڭ شەكلىگە ئاساسەن دېگەن نېمە دەيدۇ؟ يەنى ئەلا نىيەتىھى. ئەسلى بۇ يەردە تەپسىر كەلتۈرۈش كېرەك، ئەي دەپ، ئۇنداق كەلتۈرمەيلى، ئىمام بۇخارىي مۇشۇنداق دەپتۇ. يەنى ئۆزىنىڭ نىيىتىگە ئاساسەن، ھەر ئادەم ئۆزىنىڭ نىيىتىگە ئاساسەن قىلىدۇ دېگەندىن كېيىن، مانا ناماز، زاكات، ھەج، تاھارەتتىن ئىبارەت بولغان نەرسىنىڭ ئۆزى، مانا ئۇ نېمە ئۇ؟ بىر ئەمەل. ئۇنداق بولغاندىكىن ئۆزىنىڭ نىيىتىگە ئاساسەن قىلىدۇ دېگەن نىيەتكە ئاساسەن قىلىش كېرەك. ئۇنداق بولغاندىكىن بۇ ئەمەللەرنىڭ ئىچىگە نىيەتچۇ كىرىدۇ، دەيدۇ ئىمام بۇخارىي. نىيەت كىرگەندىن كېيىن قەلبمۇ، نېمە، ئىمانمۇ قەلبتە. نىيەتمۇ قەلبتە بولغان بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ ئەمەل بولدى، ئىماننىڭ ئىچىگە كىرىدۇ. يەنى ئىماننىڭ تەركىبىنىڭ ئىچىگە دەيدۇ. نەپەقەتۇر رەجۇلى ئەلا ئەھلىھى يەھتەسىبۇھا سەدەقەتۇن. دەيدۇ ئەمدى. بۇ يەردە يەھتەسىبۇھا. مانا، نەپەقەتۇر رەجۇلى، بىر ئادەمنىڭكى نىيىتى. ئەمدى بەزى نۇسخىلاردا نەپەقەتۇر رەجۇل دەپ ۋاۋ ئەتپى يوق. بەزى نۇسخىلاردا ۋە نەپەقەتۇر رەجۇلى ئەلا ئەھلىھى يەھتەسىبۇ سەدەقەتۇن دېگەن بۇ يەردە نېمە بار؟ ۋاۋ بار ئەمدى. يەنى بىر بەزى نۇسخىلاردا ۋەقالە رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نەپەقەتۇر رەجۇلى ئەلا ئەھلىھى دەپ مۇنداقچۇ باركەن. ما بىزنىڭكى، ما مېنىڭكىدە بار دېگەندە ۋامۇ يوق، قالاللاھۇ تائالامۇ يوق. ئانداق بولغاندىكىن بىز ئەمدى شۇ ۋاۋانى ئاساس قىلىمىز. قالا رەسۇلۇللانىڭكى ئۆزىنى. ۋە دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمنىڭكى ئۆزىنىڭكى بالىۋاقىغا قىلغان نەپەقىسى. ھالىتىكى ھېسابلايدۇ ئۇ ئادەم شۇنى. پەقەت ئۇنى ھېسابلاپ، بۇنىڭكى ساۋابىنى ئاللاچۇ بېرىدۇ دەپ. مانا مۇشۇنداق ھېسابلايدۇ، بۇ نېمىدۇر ئۇ؟ سەدىقىدۇر. دەپ، مانا ئىمام بۇخارىي مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچۇ دېدى. ئانداق بولغاندىكىن بىر ئادەم، تاھارەتقۇ ئەسلى، ناماز، زاكاتقۇ ئەسلى ئۇنىڭ ئىچىگە نىيەت كىرىدىكەن. بىر ئادەمنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى ئەسلى بالىۋاقىنى بېقىش ئۆزىنىڭ مەجبۇرىيىتى. ئۆزىنىڭكى ئايالىنى، بالىۋاقىنى يېپىشچە ئۇنى نېمە قىلىش كېرەك، ئۇنى، مانا ئۇنىچۇ بېقىش كېرەك. مانا بېقىپ، ئاش بالىنىڭكى ئۆزىنى بىر پۇڭ تاپىمەن دەپ، ئاشتاق ھەرىكەت قىلىپ، ئاشتاق، باقىمەن دەپ، ئاشتاق بۇنىڭكى ساۋابىنى ئاللا بېرىدۇ دەپ، ئاشتاق قىلغان بولسا، بۇ سەدىقە بولغاندىكىن، سەدىقىنىڭكى ئۆزى ئەمەل. سەدىقىنىڭكى سەدىقە بولۇشى ئۈچۈن جەزمەن نىيەتچۇ كېرەك. نىيەتچۇ كېرەك. نىيەتچۇ بولمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئاللا ئۈچۈن دەپ نىيەت قىلمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمگە ساۋابچۇ بېرىلمەيدۇ. مانا بۇ ساۋاب بېرىلمىگەندىكىن ئۇ مۆتىبەر ئەمەس. يەنى دېمەك، بۇ ھېسابلايدۇ دەپ، ئاللا ساۋابنى بەر دەپ كۆڭۈل كۆچۈرگەندىن كېيىن بۇ نىيەتنىڭكى ئىشى بولغان بولىدۇ، قەلبنىڭ ئىشى بولغان بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىشنىڭكى ئۆزىمۇ شۇ نېمىنىڭكى ئىشى بۇ؟ ئىماننىڭ ئىشى. يەنى ئىمان دېمەكچى. ۋە دېدى يەنە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ۋەلىكىن جىھادتۇر ۋە نىيەتتۇر دېدى ئەمەسمۇ؟ ئەمدى بۇ ھەممىمىزگە مەلۇم. مانا بۇ مەشھۇر پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەدىسى بار. مۇشۇ مەككىنى فەتھى قىلغان ۋاقىتنىڭ ئۆزى، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە دېگەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە؟ مانا شۇ چاغدا خۇتبە ئوقۇپ، ھازىر مەدىنەمدىن مەككىگە كېلىشتىن ئىبارەت بولغان ئىشنىڭكى، يەنى ھىجرەتنىڭ ئۆزى تۈگىدى. ھىجرەت تۈگىدى ئەمدى يوق. چۈنكى مەككىنىڭكى ئۆزىمۇ ئىسلامىي دۆلەتنىڭكى بىر تارمىقى نېمە قىلدى؟ ئايلاندى. ئىسلامىي دۆلەتكە ئايلانغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە مەككىدىن بېرىپ يۈگۈرۈپ يەنە مۇھاجىر ھىجرەتنىڭكى ساۋابىنى ئالىمەن دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق قىلىشنىڭكى ئىشى شۇ ئەمدى تۈگىدى. ئەسلى بۇرۇن نېمە ئىدى؟ مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىشنىڭ ئۆزى شۇنىڭدەك مەدىنەنىڭ ئەتراپىدىكى، ھېلىقى كاپىر قەبىلىلەرنىڭ ئىچىدە ياشاۋاتقان ئادەم مۆمىن مۇسۇلمان بولسا، دەرھال مەدىنەگە ھىجرەت قىلىش پەرزتى. ئۇنى قىلمىسا قەتئىي بولمايتتى. ئەمدى بۇ مەككىنى فەتھى قىلغاندىن كېيىن شۇ ھىجرەتنىڭ 10-يىلى، شۇڭا بۇ ئىش ئەمەلدىن قالدى. لېكىن سىلەر ئەمدى ئەمەلدىن قالدى دەپ ھىجرەتنىڭكى ئۆزىنى چوڭ بىر كاتتا بىر ئەمەل بولغاندىكىن بۇنىڭ نائۈمىد بولماڭلار. بۇنىڭكى ئورنىغا يەنە بىر چوڭ ئىش بار. ئۇ قاۋۇ جىھاد. مانا جىھاد. جىھادنىڭكى ئۆزى نېمە؟ ھىجرەت. مانا ھىجرەت بولغاندىن كېيىن ئۇ يەر بۇ يەرگە يۆتكىلىپ، ۋەتەندىن ئايرىلىپ، ئۇ يەرگە، ئۇبدان يەرگە بارىدىغان گەپ، يەنى مېڭىپ يۈرۈپ، جاپا تارتىپ. جىھادمۇچۇ شۇنداق. جىھاد ئۆزۈڭ تۇرىدىغان يەردە قىلغىلى بولمايدۇ. كۆپىنچە ۋاقىتنىڭ ئۆزىدە مانا شۇ ئۆيدىن چىقىپ، چېگراغا بېرىپ، ئۇ يەر بۇ يەرگە بېرىپ قىلىدىغان گەپ. ئانداق بولغاندىكىن بۇنداق بىر ئىشنى قىلىمەن دېسەڭلار، ھەم نائۈمىد بولۇپ، ۋاي، ھىجرەت قىلالمىدۇق دەپ ئۇنداق قىلماڭلار. چۈنكى جىھاد بار. جىھاد دېگەن ئۇ نېمە؟ كاتتا بىر ئەمەل. شۇنىڭدەك يەنە بىرسى، ئاندىن كېيىن نېمە بار؟ نىيەت بار دېدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام نىيەت بار دېگەندىن كېيىن، ئەگەر سىلەر مۇشۇنداق ھىجرەت قىلىشتىن ئىبارەت بولغان ئىش بولماي تارتىپ قالسا، كۆڭلۈڭدە يا ئىمكان بولماپتۇ، يا قىلالماپتۇ، نىيىتىڭدە رەسمىي كەسكىن بىر شەكىلدە مەن ئاشۇنى نىيەت قىلغان بولساڭلار، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئاللا تائالا شۇ نىيەتنىڭ ئۆزى ئەمەل بولغاندىكىن بۇنىڭغا قارىتا ئاللا نېمە بېرىدۇ؟ ساۋاب بېرىدۇ. ساۋاب بەرگەندىكىن بۇ، مەن قىيامەتكە بۇ ئىش كىشى نېمە قىلىدۇ؟ داۋاملىشىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مۇشۇنداق دېگەن گەپ. بۇ گەپنىڭ مەنىسى شۇ. شۇڭا ئىمام بۇخارىي ما گەپنىڭ ئىچى، ما جىھادتا نىيەتنىڭكى ئۆزىنى بۇ يەرگە ئەكىرىشتىكى سەۋەبچۇ، مەن مۇشۇنىڭدىن ئىبارەت. ئەمدى يۇقىرىدىكى شاكىرەت ئىمام بۇخارىي رەھمەتۇللا نىيەت دەپ تەپسىر قىلدى. ئەمدى بەزى ئالىملار بۇنىڭكى تەبىئىتى دەيدۇ، ئۇ تەپسىر كىتابىدا دېيىلىدىغان گەپ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئابدۇللا ئىبنى مەسلەمە. دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزلەرگە مالىك. مالىك بولسا يەھيا ئىبنى سەئىدتىن، يەھيا ئىبنى سەئىد بولغان بولسا مۇھەممەد ئىبنى ئىبراھىمدىن، مۇھەممەد ئىبنى ئىبراھىم بولسا ئەلقەمەت ۋەققاستىن، مانا بۇ ئادەم بولسا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: ئەمەللەر نىيەتكە باغلىقتۇر. مانا بىز يۇقىرىدا ئوقۇغان ۋاقىتتا ئىننەمەل ئەمال ئېيتتى. مانا دەمدى ئەل ئەمال بىننىيەت. مانا دەمدى بىننىيەتنىڭ ئۆزى جەمئىي ئەمەس، ئىننەمەل ئەمال بىننىيات ئەمەسكەن، بىننىيەت بۇ نېمە ئۇ؟ مۇپرەتكەن. مۇپرەت بولغاندىكىن بۇ يەردە ئەمەللەر جەمئىي، بىننىيەت ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولدى؟ مۇپرەت بولدى. نېمە ئۈچۈن بۇ مۇپرەت كەلتۈردى دېسە، چۈنكى بۇ ئىسىم جىنس ئېلىپ بولغاندى، نېمە، ئېلىپلان بولغاندىكىن، ئىسىم جىنسنىڭكى تەھتىدە جەمئىينىڭكى ئەپرادى ئاشتاق بولغاندەك، بۇ ئىسىم جىنسنىڭكى تەھتىدىمۇچۇ بار. شۇ ئېتىبار بىلەن بۇ يەردە بىننىيەتى دەپ ئۇ چاغنى مۇپرەتچۇ كەلتۈردى. يەنى دېمەك، ئەمەللەر نىيەتكە باغلىق. چۈنكى ئەمەللەر جىق. مانا ئەمەلنىڭكى تۈرى ناھايىتى جىق. يەنى بىز قىلىۋاتقان پائالىيەتنىڭكى تۈرى ناھايىتى جىق. جىق بولغاندىكىن ھەر بىرىگە بىردىن ئوخشىمايدىغان بىر نېمە بار؟ نىيەت بار. شۇ نامازنىڭ نىيىتى، ما زاكاتنىڭ نىيىتى، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن ئايرىم-ئايرىم بىر نېمە قىلغان گەپ، نىيەتچۇ قىلغان گەپ. نىيەت قىلغان بولغاندىكىن، مانا شۇ ئېتىبار بىلەن ئىسىم جىنسنى كەلتۈرۈپ، بۇ يەردە يەنە ئېلىپلامنى، بۇ يەردە جەمئىيچۇ كەلتۈرمەسلىك سەۋەبچۇ شۇ. ئەمدى يۇقىرىدا ئىننەمەل ئەمالۇ دېدى، مانىدا ئەل ئەمالۇ بىننىيات دېدى. يەنى بۇ يەردە بىر ھەدىسنى چۈشىنىشتە، جەزمەن بىر ھەدىسنى ئەينەن شۇنى قاراپ چۈشىنىۋالساق بولمايدۇ. مانا بۇ ھەدىسكە قاراپ، مانا باشقا يەردە يەنە قايسى مۇھەددىس ئالىملار ئۆزىنىڭ كىتابىدا رىۋايەت قىلدى. كىم ئۇ؟ قانداق رىۋايەت قىلدى؟ ئۇنىڭكى لەپزىسى، ئۇنىڭكى قانداق بىر شەكىلدە رىۋايەت قىلغانلىقى، بۇنى سېلىشتۇرۇپ، ئاندىن كېيىن ئومۇمىي شۇ توغرىلىق ھەدىسنى ئەكىرىپ ئىمكانىمىز بولسا، ھازىر ئاسانلىشىپ كەتتىغۇ، ھازىر ئىنتېرنېت باسساقلا يا كىتاب ئالدىمىز بولۇپ كەتتى، سېلىشتۇرۇپ قىلساقلا، چىقالايمىز. ئەگەر ئىمكان بولسا، شۇنىڭغا قارىتا بىزنىڭ قابىلىيىتىمىز، ئىستىدادىمىز بولغان بولسا، مۇھەددىس دېگەن مۇشۇنداق بولىدۇ ئەمدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشتاق ھۆكۈم قىلساق، ئاندىن توغرا بىر ھۆكۈم چىقىرىمىز. قەيەردە بىر ھەدىسنىڭ ئۆزىنى بىر يەردە ئېپلا ئاپىرىپلا ھۆكۈم قىلىپ ياكى مۇنداق دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە خاتا. كۆپ ۋاقىتنىڭ ئۆزىدە خاتا چىقىپ قالىدۇ. مانا ھازىرقى پالاكەتنىڭ ئۆزى شۇ. بىر يەردە بىر ھەدىسنى ياكى ئاڭلىۋالىدۇ، ئۇ ئىلىم يوق ئادەملەر، يا تەرجىمە قىلغان ئۇقۇۋالىدۇ، شۇنى ئاپىرىپ يېيىپلا، ئاندىن كېيىن خەلقنىڭ ئوتتۇرىسىغا يېيىپ، سەن ماشىنىغا ياسىسا مانداق يا ئانداق دەيدىغان، مانا مۇشۇنداق ئىشچۇ بار. بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە مانا كىتابلار تەرجىمە قىلىنىۋاتقان، مۇشۇ تەرجىمىدىن ئالدىم دەپ تېخى ئەرەب تىلىدا ھېچقانداق بىر مەلۇماتى يوق ئادەمنىڭ ئۆزى بۇنىڭ ئۈستىگە ھۆكۈم قىلىپ بارغان، مانا مۇشۇنداق ئادەم كۆرۈۋاتىمىز. بۇ بىر دىنىمىزغا، يەنى ئىسلام دۇنياسىغا، مۇسۇلمانلار جامائىتىگە، مانا ئۇيغۇر، بولۇپمۇ ئۇيغۇر مۇسۇلمان پالاكەتچۇ ئېلىپ كېلىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇنداق بىر ھۆكۈم قىلىش ئالدىراشچىلىق قىلماسلىق كېرەك. ئۇنداق بىر تەرجىمە ياكى ئۇنداق قىلغان بولسا، مەسىلەن، ئۇنى ئۆزىمىز مەنپەئەت ئېلىش ئۈچۈن شۇ ئۆزىمىزگە ئىشلىتىپ، ئاندىن توغرا بىر شەكىلدە ئاندىن بىلمىسەك، ئۇنى شۈبھە ياكى مۇنداق بىر گۇمان بولۇپ قالغان بولسا سوراپ، ئاندىن توغرا بىر شەكىلدە بىلىشىمىز كېرەك. ئەگەر تەتقىق قىلىشقا ئىمكانىيىتىمىز بولسا، ئۇنى سېلىشتۇرۇپ، ئاندىن كېيىن ئۇنىڭدىن، بۇنىڭدىن نېمە دەپتۇ، يەنە بارمۇ دەپ، مۇنداق قىلىش كېرەك. يەنە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەر قانداق بىر كىشى ئۈچۈن باردۇر، نىيەت قىلغان نەرسە شۇ بار. بۇ يەردە ئەمدى ئەل ئەمال بىننىيەت دەپ بىر قانۇن تۈزۈۋېتىپ، ئۇنىڭدىن كېيىن لىكۇللى ما ناۋا دەپ، يەنى ئەمەلىيەتتىمۇ ھەر قانداق بىر كىشىنىڭكى بىر ئەمەلىيەتتە، يەنى مۇشۇ رېئال دۇنيادىمۇ بىر ئىشنى قىلىۋاتقان ئادەمنىڭ جەزمەن نىيىتى بولىدۇ. نىيەتسىز بىر ئىشنىچۇ قىلمايدۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە بۇ گەپنىڭ ئۈستىدە توختىلىشتا، يۇقىرىقى دەرس توختىغان بولدۇق. ئەمدى ئۇنچە توختالمىساق بولدى. ئەمدى بولغاندىن كېيىن بىر ئادەمكى بولسا ئۇنىڭ ھىجرىتى ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا بولغان بولسا. يەنى بۇ ئادەم مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىپتۇ. يا ئۇ يەر بۇ يەردىن ھىجرەتچۇ قىپتۇ. قاۋاقنىڭ ئۆزىدە ئاللا ئۈچۈن قىپتۇ. ئاللا ئۈچۈن قىلىپ، ئۇ چاغنىڭ يا پۇل ياكى ئايا تۇرمۇش ئوبدانكەن، تۇرمۇش ياشايمەن ياكى خاتىرجەم ياشايمەن دۇنيالىق ئىشلىرىمدىن، يا بىر پۇل تاپىمەن، ياكى ئۇنداق قىلىمەن، يا ئۆيلىنىمەن، ياكى بىر ئايال ئاشۇ كېتىپ كېمە ئالىمەن، ياكى مانداق قىلىمەن، يا ئاتام باركەن، يا دادام تۇغقانلىرىم باركەن، ئوبدان ياشايمەن دېمەستىن، بۇنى پەقەت ئاللا ئۈچۈن دەپ، ھازىر مەن دىننىڭكى ئۆزىنى مەن ئىجرا قىلالمايۋاتىمەن. مايانىڭكى ئۆزىدە دىنىي ئەھكام بويىچە، شەرىئەت ئىسلام بويىچە بىر ئىش يوق قىلالمايۋاتىمەن. بۇ يەر توسقۇنلۇق ئۇچراۋاتىمەن. مەن شۇ يۈزىدىن پەقەت ئاللانىڭكى ئەھكامىنى، ئاللانىڭ بۇيرۇقىنى ئىجرا قىلىدىغان بىر يەرگىچە چىقىۋېتىمەن دەپ، بۇنىڭكى ساۋابى پەقەت ئاللاغا بېرىدۇ دەپ ئاشتاققان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەمنىڭكى قىلغان ھىجرىتى كىمگە بولىدۇ؟ ئاللا، ئاللانىڭ رەسۇلى بولىدۇ. بۇ مەقبۇل، بۇ شەرىئەتنىڭكى ئۆزىدە بۇ توغرا بولغان نېمە ئۇ؟ ھىجرەت. توغرا بولغان ھىجرەت. ئەمما ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا بولمىغان ھىجرەت بولغان بولسا، ھەرقانچە بىز مۇھاجىر ۋە ھىجرەت دەپ قالىمىز، ھىجرەتچۇ، مۇھاجىرچۇ ئەمەس. ئۇنىڭكى ساۋابى ئۇ ھىجرەت دەپ قۇرئانى كەرىم دېگەن مۇھاجىر ۋە ھىجرەتكە دېيىلگەن ۋەدە بولغان ساۋابنىڭكى مۇكاپاتىنىڭ ئۆزى ئۇلارغىچۇ بولمايدۇ. ۋە بىر ئادەمكى بولسا ئۇنىڭكى ھىجرىتى بىر دۇنيا ئۈچۈنكى ئۇنىڭغا يېتىدۇ. يەنى دۇنيانى دەپ، ئوبدان ياشايمەن، ئوبدان تۇرمۇشۇم باقىدىكەن، خاتىرجەم بولىدىكەنمەن، مۇشۇنداق ياتساقمۇ بېرىدىكەن پۇلنى دەپ. مانا ئوبدان ياشاشتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ نەرسىنى ئاساس مەقسەت قىلىپ ئۇنداق بىر ھىجرەت قىلىپ ئاشتاق قىلغان بولسا. ياكى بىر ئايالغىكى بۇ ئادەم بۇ ئايالنى ئالىدۇ. ئەمدى بۇنى نېمە ئۈچۈن ئۇنداق دېدى، بىز ئالدىنقى دەرسىمىزدە دېدۇق. يەنى بىر ئايالنى ئالىمەن. يا بۇ ئايال ئاشۇ يەردىكەن، ئۇ قىز بالا. ياكى ئايال ئاشۇ يەردىكەن، ئاشۇ يەرگە بېرىپ، خوتۇن ئالىمەن. ياكى ئۇ يەردە خوتۇن ئالساق، ياكى ئەرزانكەن، ياكى نېمىكەن، مانداقكەن، ماقۇل دەيدىكەن دەپ. مانا مۇشۇنداق دېگەن بولسا، يەنى دۇنيالىق مەقسەت جەھەتتىن. ئۇ چاغدا بۇ ئادەمنىڭ ھىجرىتى، مانا ھىجرەت قىلغان نەرسە ئۆزى بولىدۇ. يەنى ئۇ ئادەم ھىجرەت دېمەك، دۇنيا، پۇل تېپىشقا ھىجرەت قىلغان بولىدۇ، خوتۇن ئېلىشقا ھىجرەت قىلغان بولىدۇ، ئوبدان ياشاشقا قىلغان بولىدۇ. بۇنى دىنىي تەرەپتىن نېمە ئەمەس، ھەم زاھىردا ئۇنداق دېۋالسىمۇ، لېكىن ئاللانىڭ دەرگاھىدا بۇ ھىجرەت ئەمەس. بۇ مۇھاجىرچۇ ئەمەس. دەپ، مېنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. ئانداق بولغاندىكىن، مېنى بۇ ھەدىستىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەمەللەر نىيەتكە باغلىق دېدى. نىيەتكە باغلىق دېگەندىن كېيىن ئىمامنىڭ نىيەتكە نېمىتى، ئىمامنىڭ نىيەتنىكى، يەنى نىيەت دېگەن قەلبتە، قەلب بولغاندىن كېيىن ئىماممۇ قەلبتە بولىدۇ. ئىماندا بۇ قەلبتە بولغاندىكى، دېمەك، ئەمەللەرنىڭكى ئۆزى جەزمەن ئىماننىڭ ئىچىگە كىرىدۇ. مانا ھەرقايسىڭىزدەك ئەمەل بولمىسىمۇ، مېنىڭ كۆڭلۈم ياخشى، ئوبدان، ياخشى. مەسىلەن، بىر ئىش قىلىۋاتقان ئادەم ئۆزى، مەسىلەن، ئوبدان ئەمەلنى قىلىۋاتقان ئادەم كىچىككىنە بىر خاتا قىلىپ قالسا، كۆردۈڭمۇ ئانى دەپ، ئۆزىنىڭ كۆڭلى ياخشى ئىكەنلىكىگە قىلىدىغان مۇشۇنداق بىر نېمە بار، ئىنسانلار بار، بۇنىڭكى نېمىسى نېمە، ئۇ خاتا. بۇ توغرىچۇ ئەمەس، دەيدۇ ئەمدى. ئەمدى 55-ھەدىس. ھەدىس دېدى ئىمام بۇخارىي. ھەدىس بايان قىلىپ بەردى، بىزلەرگە، ھەججاج ئىبن مىنھال. دېدى ئۇلار ھەججاج. ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە شۇبە. دېدى ئۇ شۇبە. خەۋەر بەردى ماڭا ئەدى ئىبن سابىت. دېدى بۇ ئەدى ئىبن سابىت، ئاڭلىدىم مەن ئابدۇللا ئىبن يەزىدتىن. بۇ ئادەم ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىدۇ. مانا بۇ ئەن ئەبى مەسئۇد. ئابدۇللا ئىبنى مەسئۇد. يەنى ئەبى مەسئۇدكەن، بۇ ئابدۇللا مەسئۇد ئەمەسكەن. ئەبى مەسئۇد بەدرى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. مانا بۇ ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى ئىنپاق قىلسا بىر ئادەم ئۆزىنىڭكى ئەھلىگە. ئەھلى دېگەن كىم ئۇ؟ ئايالى، بالا-ۋاقىلىرى. يەنى ئۆزى ئۇنى بېقىشقا مەجبۇر بولغان كىشىلەر. بۇ نېمە دەيمىز؟ يەنى ئائىلىدە بىر ياشىغان كىشىلەرنىڭ ئەھلى دەيمىز. مانا مۇشۇ ئەھلىگە بىر ئادەم بىر نېمە قىپتۇ، بىر نەرسىنى خەجلەپتۇ. مانا ئاددىي، يەنى بازاردا بىر نەرسە ئېلىپ ئۆيگە ئەكېلىمەن دەپ، ئاي نان، ئاشۇ تۇز، ئۇنىڭدىن باشقا سۇدىن ھەممە نەرسىنىڭ ئۆزىنى، مانا بالامنى باقىمەن، ئايالىمنى باقىمەن، دەپ مۇشۇنداق نېمە قىپتۇ، ئۇنى خەجلەپتۇ. مانا خەجلەپتىكىن، ھالىتىكى، مانا ھېسابلايدۇ بۇ ئادەم شۇ ئىنپاق قىلغان نەرسىنى پەقەت ئاللا ئۈچۈن خالىس قىلىدۇ. يەنى ئېھتىساب قىلىدىغان، ھېسبەت قىلىدۇ. ھېسبەت قىلغاندىن كېيىن بۇ ئادەم پەقەت ئاللا بۇنىڭكى ساۋابىنى بېرىدۇ. مەن بۇنى باشقا ئادەمنىڭكى ئالدىدا كۆز-كۆز قىلىپ كۆردۈڭمۇ؟ بالىۋاقىنى ئوبدان باقىدىكەن، مۇنداق ئوبدان باقسۇن دېسۇن دەپ، مېنى باي دېسۇن دەپ ئۇنداق دېمەستىن، ئاللا تائالا مېنىڭكى قولۇمغا، مېنى مۇشۇ ئايالىمنى قويۇپتۇ. بالىۋاقىلىرىم ماڭىچۇ ئىككىمىزنىڭكى ئوتتۇرىسىدا تۇغۇلۇپ مۇشۇنداق شۇ بىر ئامانەت شەكلىدە بېرىپتۇ. ئۇنداق بولغاندىكىن ماڭا بەرگەن بىر نېمەت، بۇ بىر ئامانەت. ئۇنداق بولغاندا بۇنى بېقىشىم كېرەك. بۇنىڭكى ساۋابى پەقەت ئاللا بېرىدۇ دەپ مەن ئاشتاق قىلغان بولسا، ئۇ ئادەم ئۈچۈن بۇ نەرسىنىڭ ئۆزى نېمىدۇر؟ ئۇ سەدىقىدۇر. يەنى سەدىقە دېگەن گەپ ساۋاب بولىدۇ دېگەن گەپ. قانداقكى بىر ئادەم خەير-ئېھسان قىلىپ، پۇل-مال بەرگەن بولسا، ئۇنىڭغا شۇنداق مۇكاپات بېرەتتى ئاللا تائالا. ئانداق بولغاندىكىن مۇشۇ ئادەم، مانا مۇشۇ ئىشنى قىلغان بولسىمۇ، بۇ ئادەمگە ئاللا ساۋابچۇ بېرىدۇ. ساۋاب بولمايدىغان ئىشچۇ يوق دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى. ئەمدى بۇ يەردە ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھنىڭكى ما ھەدىسنىڭكى ئۆزىدە ما گەپنى كەلتۈرۈشى بۇ يەرگە نېمە ئۈچۈن ئۇنداق دەيدۇ؟ بۇ يەردە بۇ ئادەم ئاشۇ ئاللانىڭ دەرگاھىدا ساۋاب بولۇش ئۈچۈن ئۇ ئادەم ساۋابنى ئاللادىن كۈتىدىكەن. ئاللادىن كۈتكەندىن كېيىن ساۋابنى ئاللادىن كۈتۈشنىڭكى ئۆزى، خالىس قىلىشنىڭ ئۆزى بۇ نىيەتكە باغلىق. يەنى نىيىتى خالىس بولۇش كېرەك دېگەن گەپ. نىيىتى خالىس بولۇش كېرەك دېگەن گەپ بولغاندىن كېيىن نىيەتكە باغلىق بولغان، نىيەتنىڭ ئەمىلى بولغان بولدى. قەلبمۇ نىيەتتە نېمە؟ نىيەت بولغان بولدى. بۇ نىيەتنىڭ ئۆزى قەلبتە بولىدۇ. ئىمان قەلبتە بولغاندىن كېيىن دېمەك، مانا ئاددىي كىچىككىنە بىر ئىشنىڭكى ئۆزىمۇ بۇنى ئادەم ھېسابلاپ ئاشتاق قىلغان بولسا، بۇ ئىشنىڭ ئۆزى ئىماننىڭ قاتارىدىن. بۇ ئىمانىي ئىش دەيدۇ. يەنى دېمەك، يەنە بىرسىگە، بۇ ئادەمنىڭكى ئۆزىنىڭكى ئىختىيارىغا ئاساسەن، ئاشۇنداق ناماز، زاكاتنى ئاشتاق قىلغان بولسا، ئۇمۇ شۇ ئەمەلنىڭ قاتارىدا تۇرۇپ، ئىماننىڭكى بىر پارچىسى بولغان بولىدۇ. مانا بۇ يەنە بىر ئىشلار بار، ئۇ ئىش نېمە؟ بۇ ئادەم بۇنى ئاساس كۆپ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنى قىلمايدۇ. ئۇ ئادەم نېمە دەپ قىلىدۇ؟ مەسىلەن، پالۋاقىلىرىغا ئايالىنى بېقىپ مۇشۇنداق قىلىش ئۈچۈن ئۆزىنىڭكى نەپسىنى قامداش، شەھۋەتتىن ئىبارەت بولغان بۇ نەرسىنى قامداش ئۈچۈن، ئۇنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن، خۇشال قىلىش ئۈچۈن بۇ ئۆزىنىڭ ئۈچۈن قىلىدۇ ئەمدى. قىلغان ئىشنىڭ ئۆزىدىمۇ بۇنىڭكى ئاشۇ ئاللانىڭكى ئالدىدا ساۋابقا ئېرىشىش ئۈچۈن جەزمەن بۇ نىيەتچۇ بولۇش كېرەك، خالىس بولۇش كېرەك. مانا بۇ مۇشۇنداق ئىش بولغان بولسا، بۇ ئىشنىڭكى ئۆزى نېمىگە ئايلىنىدۇ؟ يەنە ئىماننىڭ قىسمىغىچۇ ئايلىنىدۇ. يەنى دېمەك، سىز قانداق بىر ئىشنىڭكى ئۆزىنى، زادى، يوغان ئىشنى قىلسىڭىزغۇ نىيەتكە باغلىق. ئەمما سىزنىڭكى ئەسلى تەبىئىتىڭىز، ھەم ئۆرپ-ئادەت بولۇۋاتقان ئىش. مانا ئاشۇ ئىشنىڭكى ئۆزىنى، مانا تەبىئىتىڭىز، ئۆزىنىڭ شەھۋىتىڭىز، ئۆزىنىڭ نەپسىڭىزگە ياتقان، تارتقان بىر ئىش بار. شۇ ئىشنى قىلىشتىمۇ سىز نىيەتتە ئاللانى قىلسىڭىز، ئۇنىڭغا مۇكاپات بېرىپ، ئۇنىڭغا قاراپ مۇكاپات بېرىپ، بۇ قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن ئاللا نېمە قىلىدۇ؟ بۇنى ساۋاب بېرىدۇ. بۇ ئىماننىڭكى قاتارىدىنچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، كىچىككىنە بىر ئىش. يەنى بىر ئادەم ئۆزىنىڭكى ئايالىنى خوش قىلىمەن دەپ، مەن گەپلىشىپ، مۇنداق بىر چىرايلىق گەپ قىلىپ، كۆڭلىگە بىر ياخشى گەپنى كىرگۈزۈپتۇ ئەمدى. ئەڭ تۆۋىنى شۇ. يەنە بىرسىگە دېگەن ئايالى مېنىڭكى مۇشۇ ئەرنىڭكى ئۆزىگە مېنى ئايال قىلىپ بېرىپتۇ. ئانداق بولغاندىكىن بۇنى خىزمەت قىلاي، بىر خوش قىلاي دەپ، ھەر قانداق گەپ سۆز، ھەرىكەتنى ناھايىتى ئىلمىي شەكىل، كۆڭلىنى ئالغۇدەك مۇشۇنداق قىلغان بولسا، بۇ ئادەم، بۇ ئايال دەپتىكى، مەن بۇنى قىلىش ئارقىلىق ئېرىمنىڭ ئۆزىنى ئالداي، پۇل ئېلىۋالاي ياكى جىق پۇلنى قىلاي، مۇنداق قىلاي دېمەستىن، ئاللا مۇشۇنداق قىپتۇ دەپ نىيەتنى پەقەت ئاللا ئۈچۈن قىلىپ قالغان بولسا، بۇنىڭغىمۇ نېمە بار؟ پۈتۈن ھەرىكەتلىرىنىڭكى ھەممىسىگە ئاللا مانا ساۋابچۇ بېرىدۇ. ئەگەر شۇ ئايالنىڭكى شۇ ئاللا ئۈچۈن قىلدى، ما ھەرىكىتىمنى، گەپ سۆزۈمنى، ما ئاللا ئېرىمنى خوش قىلىش ئۈچۈن دېگەن بولسا ساۋاب ھەممىسى. مانا بۇ، بۇ نېمىنىڭ قاتارى دەيدۇ يەنە ئىمام بۇخارىي؟ ئىماننىڭ قاتارىدىن دەيدۇ. ئىماننىڭ قاتارىدا بولغاندىن كېيىن مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەم مۇشتاقچۇ قىلىش كېرەك. بىزنىڭكى ئائىلە ئىشلىرىنىڭكى ئۆزىدە دېگەندەكچۇ ئوبدانچۇ ئەمەس. مانا ئەر-ئايال ئوتتۇرىسىدا بىرسى ۋارقىرايدىغان، جارقىرايدىغان، مۇشۇنداق نورمال گەپتىمۇ سەن-پەن دېيىشىپ، ھۆرمەتنى ئەسلى قىلمايۋاتقان، بولۇپمۇ ئاياللارنىڭ ئۆزى مانا لايىق بىر شەكىلدە قۇرئان، ھەدىس، ئىسلام دىنىمىز مۇشۇنداق تەرغىب قىلىۋاتسىمۇ، ئۇنىڭغا ئۆزى ئەمەلىيلەشتۈرمەي، مەن دىندار دەپ ئولتۇرۇپ، باشقا تەرەپنى دىندار بولۇپ كېتىپ، ما تەرەپنى ئۇتتۇرۇپ قويىدىغان مۇشۇنداق كەتكۈزۈپ قويغان ئىشلارچۇ بار. بۇنىڭغا نېمە قىلىش كېرەك؟ ئۇنىڭغا ساقلىنىش كېرەك. يەنە دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ھەكەم ئىبن نافى، دېدى ئۇ ھەكەم، خەۋەر بەردى بىزگە شۇئەيب، شۇئەيب بولسا زۆھرىدىن. دېدى ئۇ زۆھرى، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا ئامىر ئىبنى سەئد. بۇ ئامىر ئىبن سەئد بولسا سەئد ئىبن ئەبى ۋەققاس رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپكى جەزمەن بۇ سەئد ئىبن ئەبى ۋەققاس خەۋەر بەردى سەئد ئىبن ئەبى ۋەققاس بۇ ئامىر ئىبن سەئدگە. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېدى. نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ جەزمەن سەن ھەرگىز ئىنپاق قىلمايسەن بىر نەپىقىنىكى، تەلەپ قىلىسەن شۇ نەپىقە بىلەن ئاللانىڭ رىزالىقىنى شۇ تەلەپ قىلىسەن. يەنى، بىر نەپىقىنى ئاللانىڭكى رىزالىقىنى تەلەپ قىلىپ، بۇنداق بىر نەپىقىنى شۇ قىلمايسەن. مېگەرلا ئاشۇنداق قىلساڭ، سېنىڭ نىيىتىڭدە كىچىككىنە نەپىقە دېگەن، بۇ يەردە تەنكىر، تەنكىرنىڭ ئۆزى سەغىر دېگەننى بىلدۈردى، ئەنە مەنى مەنىدە. يەنى كىچىككىنە بىر پۇڭچىلىق بىر نەرسىنىڭ ئۆزىنى، بۇنى شۇنىڭكى ئائىلەڭگە، بالىۋاقىڭغا، خوتۇنۇڭغا، ئايالىڭغا بېرىشتە ئاللانىڭ رىزالىقىنى دەپ بېرىدىكەنسەن، ئۇ چاغدا ئۆزى ئۇنىڭغا نېمە قىلىسەن؟ شۇ بەرگەن نەرسىڭگە ئاساسەن ئەجىرچۇ بېرىسەن. ئاللا مۇكاپات بېرىدۇ. ئەمدى بىزگە بالىۋاقىمىزنى، ئايالىمىزنى بېقىش ۋە ئۇنىچۇ ئۆيگە ئەكىرىپ قىلىشنىڭ ئۆزى بىزگە نىسبەتەن دۇنيادا جىق پايدا بار. ئۆزىمىزنى ھارامدىن ساقلاش، ئۆزىمىزگە نەسىل قالدۇرۇش. ئۇنىڭدىن باشقا ئاللا تائالا، مەن ما دۇنيا بىزگە ما ئىش بولۇشتىن باشقا، ئاللا ئۇ دۇنيادا سەن مۇشۇنداقچۇ ياخشى ئىش قىلدىڭ، مۇشۇنداق خەجلىدىڭ، ناھايىتى ئوبدان باقتىڭ دەپ ئاللا ئۇ دۇنيادا بىر مۇكاپات بېرىدىغان گەپ. بىزنىڭكى دىنىمىز ئائىلىگە نىسبەتەن مۇشۇنداقچۇ قارايدۇ. مەسئۇلىيەت. ھەتتاكى دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئانداق بىر نەرسە قىلسا سېنىڭكى ئايالىڭنىڭ ئاغزىغا، سېنىڭكى ئايالىڭنىڭ ئاغزىغا بىر نەرسە شۇنداق سېلىپ قويساڭ، مەن مۇشۇنىڭغىمۇ نېمە قىلىدۇ؟ مۇشۇنىڭغىمۇ ئاللا ئەجىر بېرىدۇ. ئەسلى بۇ ئەر كىشى ئايالىغا بىر نەرسە بېرىپ، ئاغزىغا سېلىپ قويۇپ قىلىشنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى كۆڭلىنى خوش قىلىش، شەھۋەتنى ئادا قىلىشتىن ئىبارەت بولغان نەرسە قىلىدۇ. مانا مۇشۇنداق نەرسىنىڭ ئۆزىدىمۇ، ئۆزىنىڭكى بىۋاسىتە مەنپەئەتكە تاقىشىدىغان نەرسىنىڭ ئۆزىدىمۇ، مانا ئاللانىڭ رىزالىقى مەن، ئايالىمنى مۇشۇنداق كۆڭلىنى خوش قىلىش ئۈچۈن دەپ ئاغزىغا بىر نەرسە سېلىپ قويۇپ، ئۇ يەرنى تۇتۇپ، بۇ يەرگە مۇشۇنداق قىلساڭمۇ، ئاللا تائالا ساڭا بۇ ئىشقا نېمە بېرىدۇ؟ ئەجىر بېرىدۇ. ئەجىر بەرگەندىن كېيىن بۇنى ئاللانى كۈتۈش كېرەك. ئاللا ساۋاب بېرىدۇ دەپ. بۇ ئاللانى ساۋاب بېرىش دەپ كۈتۈشكەندىن كېيىن بۇ نېمىنىڭ ئىشى بۇ؟ نىيەتنىڭ ئىشى. نىيەتنىڭ ئىشى بولغان نىيەت نەدە بولىدۇ؟ قەلبتە بولىدۇ. قەلبتە بولغاندىن كېيىن، يەنى دېمەك، بۇ ئىماننىڭ ئىشى. يەنى دېمەك، بىر ئادەمنىڭكى ئۆزىنىڭكى ئايالىغا گەپ سۆز ھەرىكەتلەرنىڭ ئۆزىدە مۇشۇنداق ناھايىتى ياخشى ئوبدان مۇئامىلە قىلىپ، ئىككى تەرەپ بىر-بىرسىنىڭكى ئاش كۆڭلىنى ئالغۇدەك دەرىجە قىلىۋېتىشنىڭ ئۆزى بۇ ئىماننىڭ ئىشى. ئىماننىڭ ئىشى دېمەك، ئىمام بۇخارىينىڭ كۆز قارىشىچە، بۇنى قارىتا ئاللا ساۋاب بېرىدۇ. بۇ ئىشنى ئىمانى بولغان، مۇئمىن بولغان، كامىل بولغان ئادەم بۇ ئىشنى قىلىدۇ. ئەمما مۇئمىن ئىمانى بولمىغان ئادەم زاھىرىغا قارىساق، بۇ ئىشنى قىلمايدۇ. قوپاللىق قىلىدۇ. يەنى ھايۋاندەك شۇ، ئىشتە مۇئامىلە قىلغان گەپ. دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، ئىسلام دىنىمىز قانداق دىنكەن؟ مۇشۇنداق دىن ئەمدى. ئەسلى ئەخلاقنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ توغرىدا 1000 يىلنىڭ ئالدىدا دەپ بولغان. ھازىر ئەمدى ئۇ يەر بۇ يەرگە چىقىپ بىز كۆرۈپ، كاپىرلارنىڭكى مۇشۇنداق نەرسە، ئەر-ئايال ئوتتۇرا گەپ سۆز ھەرىكەتلىرىگە قاراپ ئۇنداق ئېرىپ كېتىپ ئۇنداق قىلساقچۇ بولمايدۇ. ئەسلى بىزنىڭ دىنىمىزدا بارتى. لېكىن بىز ئۇ ئىشنىچۇ قىلالمىدۇق. قىلالماي ئۇ ئىشنى باشقىلار قىلىۋاتىدۇ ئەمدى. قاندىكى بىز ھەيران قېلىپ، مۇنداق ئەمەسمۇ دەپ، ئۇنى ھوشىمىزنى كەتسەكچۇ بولمايدۇ. ئەسلى بىز قىلىشىمىز كېرەك بۇنى. يا ئايال بولغان ئايال بولمىغان، يا ئەر بولغان ئادەم ئەردەك بولالمىغان، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئائىلە بۇزۇلۇپ چىققان. بابۇ قەۋلىن نەبىيي ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئەددىنۇن نەسىھەتۇ لىللاھى ۋە لىرەسۇلىھى ۋە لىئەئىممەتىل مۇسلىمىن ۋە ئاممەتىھىم. ۋە قەۋلىھى تائالا، ئىزا نەسەھۇ لىللاھى ۋە رەسۇلىھ. دەيدۇ ئەمدى. مانا 42-باب. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ دىن ئاللا ئۈچۈن، پەيغەمبەر ئۈچۈن، مۇسۇلمانلارنىڭكى باشلىقلىرى ئۈچۈن ۋە ئومۇمىي مۇسۇلمانلار ئۈچۈن نېمىدۇر ئۇ؟ نەسىھەتتۇر دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىسى ئۇ؟ سۆزى. يەنە ئاللا تائالانىڭكى سۆزىنىڭ بابىدۇركى، ئىزا نەسەھۇ لىللاھى ۋە رەسۇلىھى دېگەن نېمە ئۇ؟ مۇشۇ سۆزى، ئاللانىڭ سۆزىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. ئەمدى دىن نەسىھەتتۇر. يەنى بۇ يەردە ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھنىڭكى ما گەپنىڭكى ئۆزى بۇ ئىماننىڭكى كىتابىنىڭ ئەڭ ئاخىرىدا كەلتۈرۈشتە ناھايىتى جىق ھېكمەت بار. يەنى بۇ يەردە دېمەكچى بولغىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام سۆزى بولسىمۇ دىن. يەنى ئاشۇ كىتابنى كىتابۇل ئىماندىن تارتىپ، مۇشۇ 80 نەچچە دانە ھەدىس، مانا 42 دانە باب باركەن. بۇنىڭكى تەھتىدە ئايەت ھەدىسنى كەلتۈرۈپتۇق. كەلتۈرگەندىكىن بۇنىڭكى ئومۇمىيسى نېمە بولغان بولىدۇ؟ دىن بولغان بولىدۇ. دىن بولغاندىن كېيىن، يەنى ئىسلام دىن مۇشۇنداق بىر قانچە ئەزادىن تەركىب تاپقان. مانا ئۇنىڭدىن بىرىككەن، مانا ئۇنىڭدىن بىر-بىرسى قەتئىي ئايرىشقا بولمايدىغان، مانا مۇجەسسەملەشكەن بىر نېمە ئۇ؟ مانا نەرسە. بۇ نېمە؟ ئۇ مۇرەككەپ بولغان، ئۇ قوشۇلغان بىر نەرسە. ئىمان مۇشۇ نەرسىدىن ئىبارەت بولغان شۇ نەرسە. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ئىماننىڭ ئۆزى دىن دەيمىز. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بۇ دىن نېمە؟ بۇ دىننىڭ ئۆزى سىز ئاشۇنداق بىلىپ جىم تۇرماڭ. قانداق قىلىسىز؟ ئۇ دىننىڭ ئۆزىدىن مانا ئاللا ئۈچۈن، مۇسۇلمانلار ئۈچۈن، قالغان كىشىلەر ئۈچۈن، پۈتۈن خەلق ئۈچۈن بۇ دىننى دەپ نېمە قىلىسىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە سەمىمىي بولىسىز. مانا نەسىھەت قىلىسىز. ئۇنداق قىلماڭلار، ما دىن دېگەن ياخشى ئىكەن دەپ تەبلىغ قىلىسىز، خەقنى دەۋەت قىلىسىز. مانا مۇشۇنداق قاراپ تۇرۇپ، جۈككىتە تۇرۇپ ئۆزىنى بىلگۈچە ئەمەس دېمەكچى. بۇنىمۇ دەيدۇ. شۇڭا بۇ يەردە بۇ گەپنى كەلتۈرۈشتىكى سەۋەبچۇ شۇ ئەمدى. بۇ يەردە بۇ گەپنى كەلتۈرۈشتىكى سەۋەبچۇ مانا شۇ. يەنى دېمەك، دىننىڭ ئۆزى ئىمان، ئىماننىڭ ئۆزى نېمە؟ دىن. ئانداق بولغاندىن كېيىن دىننىڭكى ئىچىدە نەسىھەت قىلىشنىڭكى ئۆزىمۇ نېمە ئىكەن؟ ئۇ دىن ئىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە سىز دىننى بىلىپ، ئىماننى بىلىپ، مانا ئاشۇ گەپنىڭ ھەممىسىگە ئاساسەن، ئۇنىڭكى نېمىسى خەققە ئۇنى دېمەي، مانا ئاللا ئۈچۈن، مانا پەيغەمبەرلەر، پەيغەمبەر ئۈچۈن، ئومۇمىي خەلق ئۈچۈن سىز بۇنى نەسىھەت قىلىپ، ئاشتاق دەپ بۇنى، مەكىڭلار، مۇنداق قىلماڭلار دەپ ئۇنداق دېمەي، ئۇنداق قىلىپ شاك تۇتۇلسىڭىز، بۇ ئىمان ئەمەس. بۇ ئىمان نېمە؟ ئاشۇنى يەتكۈزىسىز، قىلىسىز، ئاندىن كېيىن بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئىمان بولغان بولىدۇ، دەپ ئىمام بۇخارىي مۇشۇنى شۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ۋە تۆۋەن دەيدۇ. يەنى دىن دېگەن، ئەددىنۇ مۇبتىدا، ئەن-نەسىھەتۇ نېمە ئۇ؟ خەبەر. ئەسلىدە خەبەر بولغاندىكىن خەبەرنىڭكى ئۆزىدە ئەددىنۇ نەسىھەتۇن دەپ نەكىرە كېلىشى كېرەك. لېكىن بۇ يەرنىڭكى ئۆزىدە ئېلىپلام كەلدى. ئېلىپلام ئۈچۈن نېمە ئۈچۈن كېلىدۇ؟ بۇ يەردە قەسىر دەيدىغان بىر نېمە بار. يەنى بۇ يەردە مۇبالىغە. يەنى دىننىڭ ئۆزى پەقەت نەسىھەتنىڭ ئۆزى دەيدۇ. بۇ يەردە ئەين دېگەن گەپ، بۇ يەردە بۇ نەسىھەتتۇر دېگەن گەپ، ئاشۇ دىننىڭ ئۆزى پەقەت ئەينى نەسىھەتنىڭ ئۆزى، بۇ مۇبالىغە بولىدۇ. يەنى سىز دىننىڭكى ئىمان، ئەھكام، ھەممە نەرسىنى دىن دېدۇق يا، دېگەندىكىن ھەممىنىڭ ئۆزى نەسىھەت. ئۇ نەسىھەت دېگەن نېمە؟ ئەسلى نەسەھە يەنسۇ نەسھەتەن، نۇسھ دەپ ئاتىلىدۇ. ئەسلى شۇ ھېلىقى نېمىنىڭكى ئىچىدىكى مۇشۇ ھەسەلنىڭكى ئىچىدىكى قىلنى ئايرىپ، مۇشۇنداق قىلغانلىقنىڭ ئۆزى، خالىس پاكىز قىلغانلىقنىڭ ئۆزىنى بۇنى نەسىھەت دەيدۇ، ئەرەبچە لۇغەت مەنىسىدە. بۇ يەردە دىن نەسىھەتتۇر دېگەن گەپ. يەنە بىرسى ئاندىن كېيىن نەسىھەتنىڭ مەنىسى، يەنە بىر ئادەمنىڭ ئۆزىگە ياخشىلىققا تەۋسىيە قىلىش. يەنى ياخشىلىق، ھەي، مانى قىل، ئانى قىلما، مانى قىلما، ما بولمايدۇ دەپ، مۇشۇنداق تەۋسىيە قىلغان، ۋەسىيەت قىلغان، دېگەن، سۆزلىگەن، ئۇنى يېتەكلىگەن، ئاش نەرسىنىڭكى ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ نەسىھەت دەيمىز. ئۇنداق بولغاندىكىن، دىننىڭكى ئۆزى خالىس نىيەتتە بۇ ئادەم دىنىغا ئېتىقاد قىلغاندىكىن، بۇنىڭكى ساۋابىنى ھېچقانداق بىر كىشى ئۈچۈن قىلماي، پەقەت ئاللا ئۈچۈن قىلىدىغان بىر سەمىمىيەت ۋە خالىسلىقنى نېمە قىلىدۇ؟ تەلەپ قىلىدۇ. دىن دېگەن مۇشۇ. ئۇ چاغدا خالىس بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئاللا ئۈچۈن خالىس بولغان ۋاقىتتا قانداق قىلىدۇ؟ ئاللا ئۈچۈن خالىس بولغان ۋاقتىدا ئاللا تائالانىڭكى مەن توغرا بىر شەكىلدە قۇرئاندا ئۆزى دېگەندەك، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزى ھەدىستە، سەھىھ ھەدىستە دېگەندەك، ئەينەن ئاشۇنداق ئېتىقاد قىلىپ چۈشىنىدۇ ۋە ئۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئەمەل قىلىدۇ. شۇنىڭدەك ئۆزىنىڭكى پەيغەمبەر ئۈچۈن، ئۆزىنىڭكى ئەلچى ئۈچۈن مېنى نەسىھەت قىلغان ۋاقتى، خالىس بولغان ۋاقتى ئۆزىدە مەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۈچۈن مەن خالىس بولىمەن. بۇنىڭ ئۈچۈن خالىس، ياخشى نىيەتتىچۇ بولىمەن دېمەكچى بولساق قانداق قىلىمىز؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۈننەتلىرىنى مۇشۇنداق بىلسەك، ئۇقساق، شۇ بويىچە ئالدى بىلەن ئۆزىمىز مەن ئەمەل قىلىپ، ئەمەل قىلىش بىلەن بىرلىكتە بالىۋاقىمىز ۋە ئائىلىمىز ۋە پۈتۈن ئىنسانلارغا، تۇغقانلىرىغا بۇنىچۇ يېيىش. مانا پەيغەمبەر مانداق دېدى، مانداق دېدى دەپ ھەم ھۆرمىتىنى ۋە ئۇ زاتنىڭكى ئۆزىنى ئىززىتىنىچۇ ساقلاش. بۇ نېمە ئۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قىلغان نېمە بولىدۇ؟ ئىززەت بولىدۇ. مانا بۇ نەسىھەت بولىدۇ. ئەمدى مۇسۇلمانلارنىڭ ئىماملىرىغا، يەنى مۇسۇلمانلارنىڭ نېمىسىگە؟ باشلىقلىرىغا. مۇسۇلمانلارنىڭكى باشلىقى سەمىمىي بولۇشى كېرەك. بۇنىڭ ئۈچۈن ياخشىلىق ئۈچۈن، قالغان ئادەملەرنىڭ ئۈچۈن بۇنىڭ ئۈچۈن نەسىھەت قىلىشىمىز كېرەك. ھەي، ما بىزنىڭكى باشلىق، بىزنىڭكى مەسئۇلىيىتىمىز، بىزنىڭكى مەسئۇلىمىز. ئانداق بولغاندىكىن بۇ ئادەم نېمە دېگەن بولسا، قۇرئان ھەدىسنىڭكى روھىغا ئۇيغۇن بولمىغان ئاساستا، ئۇيغۇن بولغان ئاساستا، بىر بۇ ئادەم نېمە دېگەن بولسا، بىزگە مەسئۇل چۇپ كېتىپ بارىدۇ. بىزنىڭكى جامائەت ئىشىمىزنى قىلىپ چۇپ كېتىپ بارىدۇ. ئۇنداق بولغاندا بۇنىڭغا خىيانەت قىلىپ، ئۇنىڭغا قارشى چىقىپ، سەمىمىيەتسىزلىك قىلىپ، ئۇنىڭ ئارقىدىن گەپ قىلىپ، پىتنە-پاسات تۇغدۇرۇپ، ئۇنداق قىلىشقا بولمايدۇ، دەيدۇ. مانا بۇ دىننىڭ ئىشى. مانا بىز مۇئمىن مۇسۇلمان بولۇش ئېتىبارى بىلەن بىزگە ئەگىشىپ قېلىۋاتقان، بىزگە ھە دەۋاتقان كىشىلەرگە بۇ مەسئۇللىرىمىزغا مۇشتاقچۇ قىلىشىمىز كېرەك. ئۇنى قارشى چىقساقچۇ بولمايدۇ. بۇ باشنىڭ ئۆزى نېمە؟ قۇرئان ھەدىسنى ئاساس قىلغان، ئىسلام، نېمىنى، ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئېتىقادىنى ئاساس قىلغان. بۇنى ئاساس قىلغان ھالەتتە مانا توپلۇم، يەنى كوللېكتىپ شەكىلدە مېڭىپ، ئۇنىڭكى مەسئۇل بولغان ئادەم بۇنى ئاساسچۇ قىلىدۇ. ئەمما بۇ پىكىردە بولمىغان ئادەملەرگىچۇ بۇ دىن ئەمەس. مانا بۇ ئومۇم مۇسۇلمان خەلقىگە مانا باشلىقلار بولىدۇ. شۇنىڭدەك مۇسۇلمانلارنىڭكى ئومۇمى ئۈچۈن دىن دېگەن مۇسۇلمانلارنىڭ ئومۇمى ئۈچۈن خالىس ۋە نېمە بولۇشى كېرەك؟ ئۇنىڭ ياخشى نىيەتتە بولۇشى كېرەك. ئومۇم مۇسۇلمانلار ئۈچۈن قانداق قىلىپ قالغان مۇسۇلمانلار، مانا تۇغقانلىرىمىز، تونۇشلىرىمىز ياكى باشقا ئادەم بولسا خاتا ئىش قىلىۋاتقان بولسا، ۋاي ئۇنداق قىلما، مانا مۇنداق قىلساڭ خاتا بولۇپ قالىدۇ، گۇناھ بولىدۇ، مانا قىلساڭ ساۋاب بولىدۇ، ئاللا مۇكاپات بېرىدۇ، بۇ ھارام، بۇ زىيانلىق دېيىشنىڭكى ئۆزى بۇ نېمە ئۇ؟ دىن. دىن بولغاندىكىن بۇ دىن نېمە؟ ئىمان. ئىمان بۇنى شۇ تەلەپ قىلىدۇ. مېنىڭ ئىمانىم بار دېگەن گەپنى ئادەمنىڭ ئۆزى بۇ ئىشنى شۇ قىلىشى كېرەك. دېمەكچى ئىمام بۇخارىي. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام سۆزىنى كەلتۈرۈش ئارقىلىق. مانا دېدى ئاللا تائالا تائالانىڭكى سۆزىدىكى مانا، بابىدۇركى، ئىزا نەسەھۇ لىللاھى ۋە رەسۇلىھى دېدى ئەمەسمۇ؟ قاچانكى ئۇلار ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلى ئۈچۈن سەمىمىي نەسىھەت قىلىدىغان، مانا سەمىمىي، راستچىل، مانا ئاشۇنداق كىشى بولسا دەپ، مانا ئاشۇ كىشىلەرنىڭ ئۆزىنى ئاللا تائالا نېمە قىلدى؟ بۇ يەردە ماختىدى. مانا ماختىغاندىن كېيىن دېمەك، مانا بۇ مۇئمىننىڭكى گېپى، مۇئمىننىڭكى ئۆزى مانا مۇشتاقچۇ بولۇشى كېرەك. ئانداق بولغاندىن كېيىن مەن مۇئمىن دەپ شۈك تۇرۇپ، ئۇنىڭغا ئارقىدىن چوڭلارنىڭكى، مەسئۇللارنىڭ كەينىدىن گەپ قىلسا قاپ قارىماي، ئۇنى قوغدىماي شۈك تۇرۇشنىڭكى ئۆزى بۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدىكى ئىماننى بۇنىڭ ئۈچۈن تەلەپ قىلمايدۇ. ئىمان يوق دېگەن گەپ بولىدۇ. شۇڭا ئىمان ئاجىز بولغانلىقى ئۈچۈن، شۇڭا بولۇپمۇ بىز ئۇيغۇرلارنىڭكى ئىچىدە بىر ئىش قىلىمەن دەپ، دىنىمىزنى، مانا قۇرئان ھەدىسنى ئاساس قىلىۋاتقان جامائەتنى مۇستەھكەملەش، شۇنىڭكى مەسئۇلىغا ئەگىشىشتىن ۋە ئۇنىڭكى نېمىسى ماقۇل دەپ ئۇنى قابۇل ئېتىۋالكەن. شۇ ئىشنى قىلىۋاتقانلارغا قارشى چىقىشنىڭ ئۆزى بىزدىكى ئىمان بولغان ئىماننىڭ چۈشەنچىسىنىڭ كەملىكى. قانداق قىلىدۇ؟ ئۇنى قارشى چىقىدۇ. ھەممە ئادەمنى ئانداق قىلام، مۇنداق قىلام دەپ. دېمەك، بۇ ئادەمنىڭ ئۆزى ئىماندا چاتاق بار دېگەن گەپ. راست، ئەمەلىيەتتە شۇ. زادى باشقىلارنىڭ بولسىغۇ، بۇ قۇرئان ھەدىس ئاساس قىلمايدىغان باشقا جامائەت بولسا، باشقا كوللېكتىپ بولسا، مەيلى، ئۇ ئۆزىنىڭ ئىشى قانداق. ئەمما مەن مۇسۇلمان دەۋاتقان، ھەتتاكى مەن دىن ئۈچۈن خىزمەت قىلىۋاتىمەن دەۋاتقان بىر قانچە يىل ئوقۇغان، ئەھلى ئىلمى دەپ ئاتالغان ئادەملەرنىڭ ئۆزىمۇ، مانا ئىسلام ھازىر دۇنيادا، ھازىر دۇنيا كىچىك ئۇنداق بىر نەرسە ئەمەس. پەقەت بىر يەردە ياشىۋالساق شۇنداق ھالەت بولىدىغان ئەمەس. ھازىر دۇنيا شۇنداق يوغانلىشىپ كەتتى. بۇنىڭ ئۈچۈن مانا قۇتۇپلىشىپ كەتتى ھەممە نەرسىنىڭكى ئۆزى. ئۇنىڭ ئۈچۈن بىر ئادەم بىر ئىشنى قىلسا، ئۇ چاغ يالغۇزچە بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئىسلام دىنىمىزنىڭكى ئۆزىگە تۇشلۇق جامائەتلەشكەن ۋاقتى، كوللېكتىپلاشقان ۋاقتىنىڭ ئۆزىدە بۇنىڭ ئۆزىگە ھۆرمىتىچۇ بار. بۇنىچۇ ئەمەلگە ئاشۇرۇشىمىز كېرەك. ئۇنىڭغا ھەر بىر ئادەمنىڭ كۈچ چىقىشى كېرەك. بۇ ئاندىن كېيىن ئىسلام دىنىمىزنىڭ شەنىنى كۆتۈرۈش ۋە ئابرۇي، ئىناۋەت، ئىززىتىنى خەلق ئوتتۇرىسىدا يېيىشتىن ئىبارەتچۇ بولغان بولىدۇ كۈچ قۇۋۋىتىنى. ئەگەر ئۇنداق قىلمىسىچۇ، مانا پارچىمۇ پارچە بولۇپ، ھېچ ئىش ئاقمايدىغان گەپ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزلەرگە مۇسەددەد، دېدى مۇسەددەد. ھەدىس بايان قىلدى بىزگە يەھيا، يەھيا ئىسمائىل، دېدى ئىسمائىل. ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا، قەيس ئىبن ئەبى ھازىم. بۇ كىشى بولسا جەرىر ئىبن ئابدۇللادىن، دېدى جەرىر. بەيئەت قىلدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بەيئەت بەردىم. ناماز ئوقۇشقا، نامازنى تۇرغۇزۇشقا، زاكاتنى كەلتۈرۈشكە ۋە نەسىھەت قىلىشقا ھەر بىر مۇسۇلمان ئۈچۈن. ھەر قانداق مۇسۇلمان، ئەر-ئايال بولامدۇ، چوڭ-كىچىك بولامدۇ، ئومۇم مۇسۇلمان ئۈچۈن ياخشى نىيەتتە، خالىس نىيەتتە بولۇپ، ئۇنىڭكى ياخشىلىقىغا مانا ۋەسىيەت قىلىپ، ياخشى ئىشنى قىلىشقا مەن دەۋەت قىلىپ، تەۋسىيە قىلىشقا، مەن شۇنىڭغا نېمە قىلدىم؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مەن بەيئەت قىلدىم. دېدى. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قانداقكى نامازنى، زاكاتنى قىلىمەن، ئېتىمەن دېگەنگە بەيئەت ئالغاندەك، مەن مۇشۇنداق، مەن ياخشى نىيەتتە بولۇپ، بىلگەن نەرسىنى ئۆزىنى يەتكۈزۈپ، ياخشى نىيەتتە، خالىس نىيەتتە مەن بۇنى يەتكۈزۈشكە نېمە قىلغان؟ بەيئەت ئالغان. يەنى دېمەك، نېمە؟ بۇ نەسىھەتچۇ، نەسىھەت قىلىشقا بەيئەت ئالغان. يەنى دېمەك، بۇ نەسىھەت قىلىشنىڭكى ئۆزى ئادەتتىكى گەپچۇ ئەمەس. بۇ ئەمر بىل مەرۇپ، نەھى ئەنىل مۇنكەردىن ئىبارەت بولغان نەرسە. دىنىمىزنىڭكى ئاساسچۇ قىسمى. بۇ مۇھىم بىر پەرزنىڭ قاتارى. بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ئەھلى ئىلمى دەۋاتقان، مەن بىر نەرسە بىلىمەن دەۋاتقان ۋە ئوقۇپ بىر قانچە ئۆمرىنى سەرپ قىلىپ، ئۇ يەردە ئالىملىق ئۇنۋانى ئالغان كىشىلەرنىڭ گەدىنى بەك مۇھىم پەرز. مەيلى سۆزلەپ بولسۇن، دەپ بولسۇن، ئىككى ئادەم، بىر ئادەم بولسۇن، بۇنى نېمە قىلىش كېرەك؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى يەتكۈزۈش كېرەك. مانا مۇشۇنداق خاتا ئىشنىڭ، مۇشۇنداق ھارام ئىشنىڭكى مۇشۇنداق ياڭراپ كېتىشى، مۇشۇنداق پاسىق، ناچار، رەزىل، قەلبى كېسەل ئىنسانلارنىڭكى مۇشۇنداق ۋارقىراپ جەمئىيەتكە چىقىپ مۇشۇنداق ھە ھۇ دەپ مۇشۇنداق قىلىشنىڭ ئۆزى. بۇ نېمە سەۋەبتىن بولىدۇ؟ مەن مۇشۇنداق ئەھلى ئىلىم دەپ قىلىۋاتقان كىشىلەرنىڭ ئۆزىنىڭ رولىنى جارى قىلدۇرماي، ھەم ئۇنى ياكى چۈشەنمەي، مۇشۇ سەۋەبتىن شۇ بولۇۋاتىدۇ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئەھلى ئىلمىمىز، شۇنىڭدەك مانا كاتتا كىشىلىرىمىز ۋە بىزنىڭكى مەسئۇللىرىمىزدىن ئىبارەت بولغان كىشىلەرنىڭكى ئۆزى ھاقارەت ۋە كەمسىتىشتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇلارغا ئۇچقۇچۇۋاتىدۇ. بۇنىڭكى مەسئۇلىيىتى ئۇ قىلىۋاتىدۇ، ئۇنى تىللاۋاتىدۇ، ئۇنى ھاقارەت، ئۇ ئۇنىڭ بىلەن كەتمەيدۇ. ھەممىمىزگە يېتىدۇ بۇ. بۇنىڭكى مەسئۇلىيىتى ئاللانىڭ ئالدىدا ھەممىمىز ئۈچۈن بار بۇ ھەدىسكە ئاساسەن. ئۇنداق بىر ئىش يوق. ۋە نېمىتى باشقا ئۆزى بوپتۇ دەپ، ۋە تىللىسا ئۇنى تىللىدى، مېنى تىللىمىدى. ھە، ئۇنى ئۆزى ھاقارەت، ئۇنى قىلما. ئۇنداق ئىش يوق. ھەممىڭىز ئىمكانىيەت يار بەرگەن ئاساستا بىر تەرەپتە بولۇپ، ئۇنىڭغا رەسمىي ئېنىق مەيدانىڭىزنى بىلدۈرۈشىڭىز كېرەك. بۇ نېمە ئۇ؟ ۋەلى ئاممەتۇل مۇسلىمىن، بۇنى دەيدۇ. ئەمدى يەنە بىر ھەدىستە، يەنە بۇ، يەنە كەتتى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئەبۇ نومان. دېدى ئەبۇ نومان، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەبۇ ئاۋانە، بۇ كىشى زىياد ئىبن ئىلاقىدىن. دېدى ئۇ زىياد، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز، ئاڭلىدىم مەن جەرىر ئىبن ئابدۇللادىن دەيدۇ. ئۇ بىر كۈندىكى ئۆلۈپ كەتتى مۇغىرە ئىبن شۇبە. مۇغىرە ئىبن شۇبە شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇمۇ، مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ نېمىسى ۋالىسى بوپتىكەن، شۇ كۇپىگە. ئۇ ئادەم، نېمە بولغاندىكىن، ئۇنىڭكى ئورنىغا بۇ مۇغىرە ئىبن شۇبىنىڭكى ئوغلى ئۇرۋەت ئىبن مۇغىرە، ئۇرۋەت ئىبن مۇغىرە بوپتىكەن. ياكى باشقا بىر ئادەم بولغان دەيدۇ. شۇ بولغان ۋاقىتتىكى ئەھۋالنى ما يەنە جەرىر ئىبن ئابدۇللا دەۋاتىدۇ ئەمدى. تۇدى جەرىر ئابدۇللا دەيدۇ، مانا مۇغىرە ئىبن شۇبە ئۆلۈپ كەتكەن كۈنى جەرىر ئىبن ئابدۇللا، دەپتۇ ئەمدى بۇ ساھابە بۇ. تۇدى بۇ جەرىر ئىبن ئابدۇللا تۇرۇپ، ئەن ئۆرە تۇرۇپ، ئاللا تائالاغا ھەمد ئېيتتى، ئاللا تائالاغا ساناچۇ ئېيتتى. ئېيتقاندىن كېيىن ۋە دېدى، ئەلەيكۇم بىئىتتىقائىللاھى ۋەھدەھۇ لا شەرىكە لەھ. دېدى. ئۆزۈڭ لازىم تۇتۇڭلار، ئاللاغا تەقۋا بولۇشقا. يالغۇز ئاللاغا تەقۋا بولۇشقا، ئۇنىڭغا ھېچقانداق شېرىك يوق بولغان، يەك يېگانە بولغان ئاللاغا تەقۋا بولۇشتىن ئىبارەت بولغان بۇ نەرسىنى ئۆزۈڭلار لازىم تۇتۇڭلار، ئەي مۇئمىن مۇسۇلمانلار. ۋە ۋىقارنى، ۋە ئېغىر بېسىقلىق ۋە ئاراملىقنى نېمە قىلىڭلار، ئۆزۈڭ لازىم تۇتۇڭلار. بۇ ئاراملىق ۋە ئېغىر بېسىق بەك مۇھىم نەرسە. بۇ ئاساسەن، بۇ ناھايىتى ھېلىقى تەجرىبىلىك، بەك ئىشىنى جىق بىلىدىغان ئادەمنىڭكى ۋۇجۇدىدا تەجرىبىلىك، جىق مەلۇماتنى بىلىدىغان، مەن سەۋىيەلىك ئادەملەردە بۇ ئىش بولىدۇ. ئەمما ئۇ، ناھايىتى ئېغىرلىق، ئېغىر بېسىقلىق، ئالدىراڭسانلىق ئەمەس، بۇ ئىشلارنىڭ ئۆزى بۇلاردا بولىدۇ. ئەمما ئېغىر بولماي، مۇشۇنداق سۇدەك، شارىكتەك، يەنى سىمابتەك ئۆزى بۇزىكى، نېمە بولسا ژاغۇر دەپ يۈگۈرۈپ ماڭىدىغان ئىشنىڭكى ئۆزى، بۇ جىق بالايىئاپەتنى ئېلىپ كېلىدۇ. شۇڭا بۇ يەردە جەرىر ئابدۇللانىڭ ئۆزى، مۇغىرە ئىبن شۇبىنىڭ ئۆزى ۋاپات بولغان ۋاقتى ئۆزىدە، دېمەك، شۇ چاغدا ئۇ ئادەم، ۋاي، ئۆلۈپ كەتتى، قانداق قىلساق بولىدۇ دەپ، ئاشۇ داقىلدۇپ، ئاشۇنداق قالدىكى، شۇ بۇ گەپنىچۇ دېگەن گەپنىڭ ئۆزى شۇ. ئالدىدا ئاللاغىچۇ، ئاللاغا تەقۋا بولۇڭلار، ئۇنىڭدىكى ئۆزۈڭ بېسىۋېلىڭلار. ۋاي، ئۆلدى دەپ، ژور، ژور، ۋار، ژۇ، ژۇ قىلماڭلار. ئارام خۇدا، يەنى ئارام، يەنى راھەت، مۇنداقچۇ نورمال ھالەتتىچۇ بولسۇن. بۇنى ئۆزۈڭ لازىم تۇتۇڭلار. ھەتتاكى سىلىگە ئەمىر كەلگەن. يەنى سىلىنىڭكى ئەمىرىڭلار ئاشۇ مۇغىرە ئىبن شۇبە ئۆلۈپ كەتتى. بۇنىڭكى ئورنىغا ئاۋۇ مۇئاۋىيە كىمنى تەيىنلەيدۇ؟ يا بۇنىڭ ئوغلىمۇ؟ ئەمدى بىر رىۋايەت ئوغلى دەيدۇ، يەنە بىر رىۋايەت باشقا بىر ئادەم تەيىنلىگەن دەيدۇ. شۇ ئەمىرىڭلار كەلگەن قەدەر سىلىچۇ ساكىن، راھەت بولۇپ تۇرۇڭلار. ئۇنداق ۋارجۇر جارجۇر قىلماڭلار، دېدى. بەس گەپكە گەپ شۇنىڭ ئەمەستۇر، كېلىدۇ سىلەرگە. مانا ئۇ ئەمىر ھازىر كېلىدۇ. ئۇزاق قالماي كېلىپ قالىدۇ. ھازىر كېلىپ، ۋاي كەلمىدى، ئۆلۈپ كەتتى، كىم ۋەلى، كىم ۋالىي قىلىمىز، ۋاي كەلمىدى، ئۇنداقچۇ دېمەڭلار. ئاندىن كېيىن دېدى بۇ جەرىر ئىبن ئابدۇللا، ئىستەئفۇ لىئەمىرىكۇم. سىلەر ئەپۇ قىلىشنى تەلەپ قىلىڭلار سىلىنىڭكى ئەمىرىڭلار ئۈچۈن. سىلىنىڭ ئۆلۈپ كەتكەن ئەمىرىڭلار مۇغىرە ئىبن شۇبە ھازىر ئۆلۈپ كەتتى، ئاللادىن بۇ ئادەمنىڭ گۇناھىنىڭكى ئۆتۈپ كېتىشى ئۈچۈن نېمە قىلىڭلار؟ ئاللادىن ئۈچۈن تەلەپ قىلىڭلار. چۈنكى بۇ ئەمىرىڭلار بىرتى ئەپۇ قىلىشنى ياخشى كۆرەتتى. داۋاملىق بىر ئادەم ئۇنى خاتا ئىش قىلسىمۇ، ئاغرىتسىمۇ كۆڭلىنى ياكى خاپا قىلسىمۇ، بۇ ئادەم ئۇنىڭدىن نېمە قىلىپ كېتەتتى؟ ئۆتۈپ كېتەتتى. ئانداق بولغاندىن كېيىن ئاللادىن بۇ ئادەمنىڭكى گۇناھىنى ئەپۇ قىلىشىنى سوراڭلار. ئاندىن كېيىن دېدى جەرىر ئابدۇللا، ئەمما بەئد. جەزمەن مەن كەلدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كەلدىم، كېلىپ دېدىمكى، بەيئەت قىلىمەن ساڭا ئىسلامغا بىنائەن. مەن مۇسۇلمان بولۇشقا مەن بەيئەت قىلىمەن، قول بېرىمەن، دېدى. ئەمدى بۇ بەيئەت قىلىشنىڭكى دېگەن گەپنىڭ ئۆزى باشتا دېدۇق، يەنى بىر ئەھد بېرىمەن، ۋەدە بېرىمەن دېگەن گەپ. يەنى ئەھد دېگەن گەپ، سەن ئانى بەرسەڭ، ماڭا ماۋۇ بېرىسەن دېگەن گەپ بولىدۇ. مانا شۇنىڭ بىلەن شەرت قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ماڭا، ھە ماقۇل دەپ، مانا ئىسلامغا نېمە قىلدى؟ مانا ماقۇل دەپ بەيئەت ئالدى. بەيئەت ئالغاندىن كېيىن شەرت قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ماڭا، ۋەننۇسھى لىكۇللى مۇسلىمىن. ۋە ھەر بىر مۇسۇلمان ئۈچۈن نەسىھەت قىلىشقا نېمە قىلدى؟ نەسىھەت شەرت قىلدى. سەن مۇسۇلمان بولساڭ، سېنىڭكى ماشۇنى ئېيتىسەن، لا ئىلاھە ئىللاللا دەپ ناماز ئوقۇپ، ھاكازا بۇ ئىشنى قىلىسەن. شۇنىڭ بىرلىكتە يەنە بىر شەرت بار، ئۇ شەرت قاۋۇ. مۇشۇنى نەرسىنىڭ ئۆزىنى ھەر قانداق بىر ئادەم نەسىھەت قىلىشىڭ كېرەك. مانا ئەمر بىل مەرۇپ ۋە نەھى ئەنىل مۇنكەردىن ئىبارەت بولغان بۇ نەرسە قىلىشىڭ كېرەك. ئاللا ئۈچۈن، ئاللانىڭ رەسۇلى ئۈچۈن، ئومۇمىي مۇسۇلمان خەلق ئۈچۈن مۇشۇنداقچۇ قىلىشىڭ كېرەك. مۇشۇنىڭ ئۈچۈن قىلىشىڭ كېرەك، دېدى. دېگەندىن كېيىن بەيئەت قىلدىم مەن. مانا شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مەن مۇشۇنىڭ بىلەن شۇ بەيئەت قىلدىم دەپ، ۋە رەببى ھازەل مەسجىد دەپ شۇنداق دېدى. دەپ ئاندىن كېيىن بۇ جەرىر ئىبن ئابدۇللا دېدىكى، ما مەسچىتنىڭكى رەببىنىڭكى، ما مەسچىتنىڭكى رەببى بولغان ئاللا بىلەن قەسەم. بۇ يەردە ئەمدى ما مەسچىت دېگەندىن قارىغان چاغدا بۇ خۇتبىنىڭ ئۆزى مەسچىتتە ئوقۇۋېتىپتۇ. شۇ كۇفىنىڭكى بىر مەسچىتى ئىكەن. ياكى بولمايدۇ يەنە بىر رىۋايەتتە، ۋە رەببى، ۋە رەببىل كەبە، كەبەتى دېگەن بۇنداق بىر رىۋايەت بار ئىكەن. بۇنىڭغا ئاساسەن كەبە بولغان بولىدۇ. يەنى كەبىنىڭكى ياكى مەسچىتنىڭكى مەن رەب بولغان ئاللا تائالادىن قەسەمكى، جەزمەن مەن سىلى ئۈچۈن نەسىھەت قىلغۇچى. مەن سىلى ئۈچۈن خالىس ما گەپنى قىلىۋاتىمەن. ئالدىرىماڭلار، ئۇنداق ئالدىراڭلىق قىلماڭلار، سىلىگە ئەمىر كېلىدۇ، ۋاراڭ-جۇرۇڭچۇ قىلماڭلار، ما مېنىڭ گېپىمنى ئاڭلاڭلار. مەن شۇ دەۋاتىمەن، تەقۋا بولۇڭ دېگەن گەپنى مېنىڭ ھېچقانداق بىر مەقسىتىم يوق. مېنىڭ ھېچقانداق بىر سىلىنى مۇنداق مەن باشلىق بولا ياكى دەيدىغان گەپچۇ يوق. پەقەت ئاللا رىزا بولۇشى ئۈچۈن قىلىۋاتىمەن. دەپ شۇنداقچۇ دېدى. ئاندىن كېيىن ئىستىغپار ئەتتى بۇ جەرىر ئىبن ئابدۇللا ۋە چۈشتى ئابدۇللا نېمىدىن؟ مىنبەردىن. مىنبەردىن چۈشۈپ، ئاندىن كېيىن خۇتبىنى نېمە قىلدى؟ توختاتقانتى دەيدۇ. يەنى دېمەك، ئىماننىڭكى ئۆزىگە نەسىھەت قىلىشتىن ئىبارەت بولغان، مەن مۇش نەرسىنىڭكى ئۆزى بۇ نېمە قىلىدۇ؟ كىرىدۇ. پەقەت نەسىھەت قىلىش، ئەھلى ئىلمى ياكى مەلۇم دەرىجىدىكى گۇرۇپپىدىكى ئىش، ئىنسان ئەمەس. ھەر بىر مۇئمىن، شۇ لىكۇللى دېگەن شۇ. ھەر قانداق بىر مۇئمىن، مۇسۇلمان ئەر ئايال بولىدىكەن، بۇنى توغرا چۈشىنىپ، توغرا بىلالىغان بولسا، بۇنى جەزمەن يەتكۈزۈش كېرەك. مانا ئاللا ئۈچۈن، ئاللانىڭ رەسۇلى ئۈچۈن، باشلىقلار ئۈچۈن، شۇنداق ئومۇمىي مۇسۇلمان خەلقى ئۈچۈن مۇشۇنداق نەسىھەتچى بولۇشى كېرەك. سەمىمىي بولۇش كېرەك، راستچىلچۇ، سادىقچۇ بولۇش كېرەك. بۇنى ئىسلام دىنىمىز تەۋسىيە قىلىدۇ. بۇ نېمىنىڭ قاتارىدىن؟ ئىماننىڭ قاتارىدىن، ئىمام بۇخارىينىڭ كۆز قارىشىچە. ئانداق بولغاندىكىن مۇشۇنداق ھالەتتە نېمە قىلىشىمىز كېرەك؟ بىلىشىمىزچۇ كېرەك. ئەمدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ ئۆزىنىڭكى كىتابۇل ئىمان دېگەن كىتابىنىڭكى ئۆزىنى نەسىھەت دېگەن كىتاب بىلەن نېمە قىلدى؟ باب بىلەن تۈگەتتى. يەنى بۇ، مەن سىلىنى مۇشۇنىڭغا نېمە قىلىمەن؟ ئەمەل قىلىشقا نەسىھەت قىلىمەن دېمەكچى. بۇنى مۇشۇ ھەدىستە سىز ئەمەل قىلىپ، مۇشۇنداق قىلىڭ، دىن دېگەن، شەھادەت، مۇشۇ ھەقىقەت شۇ دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە ئىمام بۇخارىي رەھمەتۇللانىڭ كىتابۇل ئىمان، بىر 42 دانە باب بوپتۇ. بۇنىڭدا 80 نەچچە دانە، يەنى 81 دانە تەكرار ھەدىسلەر، 81 دانە ھەدىس باركەن. بۇنى سۆزلەيدىكەن. بۇنىڭدا ئىمام بۇخارىي، ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان ماۋۇ كىتاب بەدىئىل ئىماندا مانچىسى بار، 13، 14، 15تەك ھەدىسى بار. ئۇنىڭدا ماۋۇ 70 نەچچە، شۇنىڭ بىلەن 81، يەنى دەپ ئولتۇرۇپ مۇشتاق قىلىدىغان ھەدىس. يەنى ئومۇمىيسى تەكرارلانغان ۋاقىت ئۆزىدە 81 دانە ھەدىس باركەن. تەكرارسى بىلەن قوشقان ۋاقىتنىڭ ئۆزىدە، تەكرارسى ئېلىۋاتقان ۋاقىتنىڭ ئۆزىدە 40 نەچچە مۇشتاق قەمدى بۇ ھەدىس. يەنى دېمەك، مۇشۇ ئىماننى چۈشەندۈرىمەن دەپ ئىمام بۇخارىي مۇشۇنداق بىر قانچە بابلارنى قويۇپ، بىر قانچە ھەدىسلەر ھەم ئايەتنى كەلتۈرۈش ئارقىلىق مۇشتاق قىلغان. چۈنكى ئىماننى بىلمەك بەك تەس. بۇ ئىمان ناھايىتى مۇھىم. بىر نەرسىنى بىلىشتە بىر تەرەپنى بىلىشكە بولمايدۇ. بىر نەرسىنى رەسمىي توغرا بىر شەكىلدە بىلىشتە، چۈشىنىشتە شۇ نەرسىنىڭكى ھەم ئالدىدىن، ھەم ئۈستۈندىن، ھەم ئارقىدىن، ھەم تەختىدىن، ھەم ئىچكى تەرەپتىن، ھەم ئەتراپلىق قارىساق، ئاندىكى بۇ نەرسىنىڭكى ئۆزىگە توغرا بىر ھۆكۈم، توغرا بىر چۈشەنچە ھاسىل بولالايمىز. قىلالايمىز. بولمىسىچۇ، بىر نەرسە كۆرگەندىكىن مۇشۇ نەرسە كۆرۈپلا مۇشۇ نەرسە مۇشۇنداق ئوخشايدۇ دېسەك، ئۇ چاغدا ئۇنىڭ ئارقىدا بىر نەرسە چىقىپ قالىدۇ، ئۇنىڭ يەنە بىر خىل چىقىپ قالىدۇ، ئۇنىڭ ئىچىدە، ئۇنىڭكى ئىچىدە يەنە بىر خىل چىقىپ قالىدۇ. بۇ خاتا پىكىر بولۇپ قالىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇنىڭدىن ساقلىنىش ئۈچۈن بۇ ئىمان بەك مۇھىم بولغاندىكىن، ئىمام بۇخارىيدەك كاتتا ئالىمنىڭكى ئۆزى مۇجتەھىد، مانا مۇشۇنداقچۇ جاپا نېمە قىلغان، ھەرىكەتچۇ قىلغان. يەنى ئىمان دېگەن مۇشۇنداق نەرسە ئۈچۈن ئىبارەت دەپ. چۈنكى ئىمان دېگەن بىزنىڭ پۈتۈن ئىشىمىزنىڭكى قانداق بولۇشىغا باغلىق. شۇنىڭدەك مۇشۇ دۇنيادىمۇ، ئۇ دۇنيادىمۇ، مانا بىزنىڭكى قانداق بىر يەرگە بېرىپ، قانداق بىر ھالەتتە ياشىشىمىزغا باغلىق. ئۇنىڭ ئۈچۈن ئىمان نېمە؟ ئۇ بەك مۇھىم. مانا ئاللا تائالا ھەممىمىزنى مانا شۇ ئىمام بۇخارىي كەلتۈرگەن ئاشۇ كىتابۇل ئىمان تارتىپ مۇشۇ بابۇن نەسىھەتى دەپ 42-بابقا كەلتۈرگەن ھەدىس ئايەتكە ئاساسەن، مانا توغرا بىر چۈشەنچىگە مانا ئىگە بولىدىغان رەسمىي مۇئمىن، مۇسۇلمان ھەم ئەمەل قىلىدىغان، مانا ئۆزىنىڭ كۈچى يەتكەن قەدەر ئەمەل قىلىدىغان تەقۋا، مۇتتەقى، سالىھ كىشىلەردىن قىلسۇن. ۋە ئاخىر دەئۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.